كۈنى ھايات شاھىتلىرىڭىزگە نەزەر ناملىق بۇ قېتىملىق سۆھبەت پروگراممىمىزنىڭكى بەشىنچى قىسمى ھۇزۇرۇڭلاردا. بىز بۇ پروگراممىمىز مىللىتىمىزنىڭ ئۆتمۈشى بىلەن بۈگۈنى ئوتتۇرىسىدىكى ئۆچمەس كۆۋرۈك بولۇپ كېلىۋاتقان، تارىخنىڭ ئىسسىق سوغۇقلىرىنى ئۆز كۆزى بىلەن كۆرگەن سۆيۈملۈك پېشقەدەملىرىمىزنىڭ ئەسلىمىلىرىنى سىلەر بىلەن ئورتاقلىشىپ كېلىۋاتىمىز. چۈنكى بىر مىللەتنىڭكى يىلتىزى ئۇنىڭ كۆپنى كۆرگەن ئاقساقاللىرىنىڭ يادنامىلىرىگە يوشۇرۇنغان بولىدۇ. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى ئىستانبۇلدا ياشايدىغان 84 ياشلىق ھۆرمەتلىك ئاقساقاللىرىمىزدىن مەخمۇت توختى ئامىن ئاكا. مەخمۇت توختى ئامىن ئاكا ئۆزىنىڭ ھاياتىدا نۇرغۇن تارىخ دەۋرلەرگە شاھىت بولغان، جاپا بىلەن ھالاۋەتنىڭ، ئاچچىق بىلەن چۈچۈكنىڭ تەمىنى تاتقان بىر زات. بۈگۈنكى سۆھبىتىمىزدە مەخمۇت توختى ئامىن ئاكا بىلەن بىرلىكتە ئۇ كىشىنىڭ ھايات مۇساپىلىرىگە يەنە بىر قېتىم نەزەر تاشلايمىز. بىز بىلىدىغان ۋە بىلمەيدىغان تارىخ جەريانلارنى ئۇ كىشىنىڭ تىلىدىن ئاڭلايمىز. ئەسسالامۇئەلەيكۇم، مەخمۇت توختى ئامىن ئاكا. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىمىزغا نەق مەيدانغا قاتنىشىپ بەرگىنىڭىزگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ۋەئەلەيكۇم سالام، ئۇكام. رەھمەت، ئاللا رازى بولسۇن سەندىن. پۈتۈن جامائەتلىرىمىزنىڭ ئىشلىرىنى قولاي كەتتۈرگىلى، ئامىن. ئاللاغا ئامانەت. رەھمەت، مەخمۇت توختى ئامىن ئاكا، ئاللا رازى بولسۇن. سىز ئەمدى بىزنىڭ مۇشۇ دىياسپورادا ياشايدىغان ئۇيغۇرلىرىمىزنىڭ ئىچىدە يېشى بىر قەدەر چوڭ بولغان، كۆرگەن بىلگەنلىرىڭىز كۆپ، ھەم كېيىنكى زامانلاردا، مەسىلەن، مۇشۇ ئاتا-ئانام قەيەردە دېگەن ھەرىكەت ئىستانبۇلدا باشلانغان ۋاقىتتا سىز بۇ پائالىيەتكە ناھايىتى ئاكتىپلىق بىلەن قاتنىشىپ، شۇ نېمىدە ناھايىتى بالىلارغا ناھايىتى بىر ئۈلگە بولدىڭىز. شۇنىڭدىن كېيىن سىزنى بىز ئىزچىل تونۇپ كەلدۇق. ئىلگىرىكى تۆت سان پروگراممىمىزدا ئۆزىڭىزنىڭكى كەچۈرمىشلىرىنى ئاڭلاتتىڭىز. ئالدىنقى پروگراممىدا تازا ياخشى مەزمۇن سۆزلەۋاتقاندا تۇيۇقسىز تورنىڭ ئۈزۈلۈپ قېلىشى بىلەن بۇ پروگرامما توختاپ قالدى. بۈگۈن بەشىنچى قىسمىنى باشلىدۇق. ئەمدى ئۆتكەنكى سۆزلەپ كەلگەن يەردىن باشلىساق بولىدۇ. خوش، ئېكران سىزدە. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. ئۆتكەن كۈنى سۆزلەپ كېلىپ، 1958-يىلى كەلگەن. شۇ 58-يىلى كەلگەن ھەرىكەت بىزنىڭ تۈركىستان خەلقىنىڭ، بولۇپمۇ جەنۇب شىنجاڭ قەشقەر ۋىلايىتىنىڭكى خەلقىدە ناھايىتى چوڭقۇر ئىز قالدۇرغان بىر يىل بولدى. مەن بۇنى كۆرگىنىمنى دەۋاتىمەن باشتىن باياق. كۆرگىنىم دېسەم، مېنىڭ ئۆزۈمنىڭ خۇلاسە قىلغىنىم شۇ بىر يىل ئىچىدە ھەپتىدە بىر، ئايدا بىر، 15 كۈندە بىر سىياسەت تېگىشىپ، مەن ماۋزۇسىنى ساناپ بېرەي سىلەرگە. 17 تۈرلۈك ئىش ھەرىكەت بولاتتى، ئىجتىمائىي ھەرىكەت. ئەمدى مەن شۇ يىلنى نېمە دەپ خۇلاسە قىلدىم دېسەڭلار، بۇ 1958-يىلى كۆيدۈرۈپ تۈگىتىش، يەپ تۈگىتىش، بۇلاپ تۈگىتىش. مۇشۇ ئۈچنى ئاساس قىلىدۇ. كۆردۈڭمۇ؟ يەپ تۈگىتىش، بۇلاپ تۈگىتىش، كۆيدۈرۈپ تۈگىتىش. مۇشۇ ئۈچنى مەن تەپسىلىي دېسەم، ما جىق گەپ، ئۇكام. ياق، تەپسىلىي كىرەيلىكچۇ، سىزگە ۋاقىت بار. ھەر بىرسىدە قىسقىچە ئۈچ تۈگىتىشنى دېڭىز. ئۈچ تۈگىتىشنىڭ ھەر بىرسىنى قىسقىچە بىر سۆزلەسىڭىز، ئۇ قايسى ۋاقىتلار بولسا يىللاردىن بىر دەپچۇ. ئەمدى ئۆمرۈم يار بېرەمدۇ، بەرمەمدۇ، ئۇكام؟ دۇنيا مەھكەم تەرەققىي قىلىۋاتىدۇ، خەۋىرىڭلار بار. ھازىر كومپيۇتېر ئەقىل، كومپيۇتېر ئەقىل نېمە؟ ئەقىل ئىنتېرنېتقا كىردى. ھازىر دەۋاتقان مەلۇماتلار قايلىغان ۋاقىتتا ئادەمنىڭ ئىدىيىسى مۇشۇ كومپيۇتېر كۆچۈرىدىكەن. كومپيۇتېردىن ئەمما ھايۋاناتقا كۆچۈرۈپ، بۇنى مەڭگۈ ئۆلمەيدىغان قىلىپ ماندا يارىتىمىز دەۋاتىدۇ. ما تېخنىكا كۆردۈڭمۇ؟ كومپيۇتېر كۆچۈرۈپ ئادەم ئىدىيىسىنى، ئانىڭ ھايۋانغا كۆچۈرۈپ، ھايۋاندىن نېمە قىلىپ، مەن شۇنى ئەسلەپ قالدىمكى، ئاش شېڭ شىسەي دېگەن بۇلاڭچى ئوغرى، ئاش بىزنىڭ تۈركىستاننىڭكى بايلىقىنى ئېلىپ، ئالتۇننى ماشىنا قاچىلاپ، نەچچە مىڭ، 18 مىڭ، نەچچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ ماڭغاندىن كېيىن، ئاش مەمتىمىن بۇغرا بىلەن ئەيسا ئەپەندىم ئاش نەنجىڭغا بارغان چاغدا شۇ شىكايەت قىلىپ سوتتا دېدى. سوتتا بىز ھەممە سۆزلىدىغۇ زادى. سوتتا ئاتقاندىكىن ئۆلۈم جازاسى بار ئىكەن، ھۆكۈمنىڭكى. ئۆلۈم جازاسى بار ئىكەن، جاڭ كەيشى دېگەن ئۇمۇ بىر بۇلاڭچى قارا كاپىر. بۇنى قۇتقۇزۇپ قالىدۇ. ئەمدى مەن مۇشۇنى سۆزلەۋاتىمەن، سىلەر ئىنشائاللا جىق مۇشۇنىڭغا كۈچ چىقىرىۋاتىدىلا. مېنىڭ ئىدىيەمدىكىنى سۆزلەپ قويسام، ئەگەر مەن مۇشۇ ھېچ باشقىسىنى دېمەي، مۇشۇ قەشقەر بىلەن مۇشۇ ئوشنىڭ ئارىلىقىدا سوۋېت بىلەن ئوش قەشقەر تۆمۈر يولى ياسىدى. پۈتتى، ئاشۇ پۈتتى. پۈتۈپ، توپ قۇرۇلۇشى مەن دېسەم تەپسىلىي گەپ، شۇنىڭ گېپىنى دەيمەنغۇ ئەمدى. كېرەم باغنىڭ ئالدىغا مەن مەكتەپ ئوقۇيدىغان ۋاقتىمدا بىزنىڭ سىنىپقا شام بېرىپتىكەن، ئاشۇ بىر دېھقاننىڭ ئۆيىنىڭ ئۇدۇلىغا كەپتىكەن. دېھقاننىڭ ئۆيىنى چېقىپ، يېرىمى يوتقان كۆرپىسىنى نېمە دۆلەپ قويدى، ئاي پىش ھايۋانغا. يېرىمىنى ئاشۇ ھويلا بىلەن قېتىپ شۇلارنى ياسىدۇق-دە ئەمدى. بىزنىڭ مەكتەپ. ۋىلايەت بويىچە پۈتۈن، جەنۇبىي شىنجاڭ بويىچە پۈتۈن گۇناھكارنىڭ ھەممىنى ئەكەتتى. ھەممىنى ئەكېلىپ ياسىدى. ئاشۇ جىنايەتچىلەرنى. پۈتۈن ۋىلايەت بويىچە 12 ناھىيەنىڭكى ھەممە ئەر-ئايال، شەھەر، يېزا، مەكتەپ، ھەممىنى ئەكېلىپ، ئاشۇ يول پۈتكەن ۋاقتىدا بىر خۇرۇچ بىلەن، خۇرۇچ بىلەن بىر ماۋزۇڭ ئوتتۇرىدىكى زىددىيەت ئارقىلىق ئاشۇ يولنى بىكار قىلدى. ئىسىت، بۇزۇلغان زىرائەت، ئۆي، تاغ، داۋان، يەنى 350 كىلومېتىر كېلدى ئاشۇ. ئاشۇ دېدىڭىز ھازىر خۇرۇچ بىلەن ماۋزۇڭ ئوتتۇرىسىدا كەپ چىققان نېمىدە بىز ئاشۇ زىددىيەت ئازراق شۇ زىيىننى ما زىيىن بىر ئادەم ئاغزىغا ئالمىدى مۇشۇ ۋاقىتقا كەلگۈچە. شۇنى بىر دەڭ، نېمە سەۋەبتىن كەپ چىقتى ئاشۇ مەزگىلدە، قانچىنچى يىللىرى بىر، ھە؟ 1958-يىلى دېگەن ئادەم، 1958-يىلى تۆمۈر يول ياسىدۇق. مەن پوپكىلىرىمىزغا، چاپىنىمىزنىڭ پېشىنىگە ئەكېلىپ، ئاشۇ بالىلار جىق، ئۇششاق بالىلار، 2000دەك ئوقۇغۇچى بارتى. شۇ سىنىپ بويىچە بەردى چامنى. چام دېگەن مېتىر ھېلىقى ۋەزىپە ئەمدى. چام دەيمىز ئەمدى. ۋەزىپە ئەمدى. 1 مېتىر، 2 مېتىر، يېرىم مېتىردە 30 سانتى قىسساق كېلىپ ئوقۇغۇچىغا. ئاشۇنداق قىلىپ چېپىپ، ئاشۇ پۈتكەزدۇق، بىر ھەپتىسىنى 10 كۈن داۋام قىلدىمكى. ئەمدى بىزنىڭ بۇ مەكتەپ بالىلىرىغا بەرگەن چام، ئەمدى پۈتۈن نەچچە مىڭ ئادەم ئۆلگەندۇ ئاشۇ يەردە دەيمەن. نى تاغ داۋانلار بۇزۇلدى، كۆۋرۈك ياسىدى، دەريالار بار، ئەمدى ئۇلۇغ چاتىققا بارغۇچە. شۇ كونا ئەرگەشتام دەيمىز ئەمدى. ھازىرمۇ ئىزناسى بار دەيمەن. مەن ئاشۇ يەردىن 150 مو يەر ئالدىم، ئۇكام. تۆمۈر يولنىڭ 50 مېتىر يېرى قاپتىكەن، كۆتۈرۈۋەتتىكەن. 50 مېتىر يەرنى 100 مېتىر ئېگىزلىككە كۆتۈرۈۋەتتىكەن. كۆردۈڭمۇ، توپىدىن. شۇ پۈتۈن جىنايەتچىلەر، ئاشۇ جەنۇبىي شىنجاڭ، شىنجاڭ بويىچە جىنايەتچىلەر. جەنۇبىي شىنجاڭنىڭ 12 ناھىيەنىڭ پۈتۈن ئەر-ئايال شۇ چىقىمنى ئەنە مۇشۇ بالىلارغا دەۋاتىمىز ئەنە مۇشۇ گەپنى. دەپ بولسۇن، مەن دەپ قوياي. ئەگەر ئەقلى ھوشىمىزغا كېلىپ، يا ماسە مۇشۇ زىياننى كىم بېرىدۇ دېسە، ئاشۇ خەلقئارا سوتقا، قانۇن بويىچە سوتقا ھەقلىق ئاشۇ بىزنىڭ. داۋايىمىز ھەقلىق. نېمىشقا؟ مەمتى ئەيسا ئەپەندى، مەمتى بۇغرالار شىڭسيەن تۆپىسىنى داۋا قىلدى ئەمەسمۇ؟ داۋا قىپتى. سوت ئۆلۈم ھۆكۈم قىلدى. ئۆلۈم ھۆكۈم قىلسا، ئالتۇننىڭ جىقلىقىدىن كۆردۈڭمۇ؟ شىڭسىسەي نېمە، بۇلاڭچى. ئۇ ئالتۇننىڭ كۆرۈپ، شۇ قۇتۇلدۇرۇپ ئالدى ئەمەسمۇ؟ ئەمدى سىلىنىڭ بانالىرىنى مۇشۇ گەپنى دەۋاتىمەن. ئەگەر مۇندىن كېيىن ئەۋلادلار يېتىشىپ چىقىپ، قانۇننى تاز توغرا بىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نى قانۇنلىرى بار، نى پىرىنسىپلىرى بار. شۇ قانۇنكى مۇشۇ تۆمۈر يولنىڭ ۋەقەسىنى ئوتتۇرىغا ئېتىپ، مۇشۇنىڭ كەتكەن زىيان، ئەمگەك كۈچ، ۋاي، ماشىنا، ھارۋا دېگەن جىق گەپ ئۇ زاماندا. ۋاي، ئۆلگەن ئادەممۇ بولدى ئەمەسمۇ، تاغ سېلىپ. نېمە، 350 كىلومېتىر ئاز يولما؟ شۇ يەردە نى تاغنىڭ ئارىسىدا كەلدى، توننېل قازدى، دەريا، ئاۋات ئۆستەڭ دەيمىز، ئاشۇ قاراڭگۈلۈكنىڭ گەز دەرياسى دەيمىز. ئاشۇ مىڭ يولنىڭكى ھېلىقى كانسىنىڭ ئاشۇ نى دەريالار بار، تاغلار بار. تاغنىڭ بەزى يەرنى كۆتەردى، بەزى يەرنى چېپىپ ئالدى. شۇ ئەمگەك، ئۇكام. نېمە دەيمەن، ئىچىم سىيرىلدى. مەن شۇ ئىشلىگەچ دەۋاتىمەن. شۇ ئەمگەكنىڭ ھەققىنى بەرسە خىتاي بېرەمدۇ بەرمەمدۇ مۇشۇ تۇرقا؟ ماۋجۇش دېگەن ئوغرى، بۇلاڭچى. خەقنىڭ مۇشۇنداق يىلقىنى ئەزدىڭ، ھە؟ مۇشۇنىڭ ھەققىنى نېمە دەيسەن دەپ مۇشۇ قانۇنغا سالسا، چىقامدۇ، چىقمامدۇ دېگەن، ئەلۋەتتە چىقىدۇ. مەن ياش بالىلارغا، مۇشۇ ئەقىل ئىگىسى بالىلارغا شۇنى نەسىھەت قىلىمەنكى، ئۇنتۇپ قالماڭلار بۇ ۋەھشىيچىلىكنى. شۇ بىر 58-يىلى ئۆزۈم خۇلاسە قىلدىمكى، يەپ تۈگىتىش، بۇلاپ تۈگىتىش، كۆيدۈرۈپ تۈگىتىش، مانا دەيمەن مەن ئەمدى. قانداق قانداق ھەرىكەت بولدى دېسەڭلار، 58-يىلى مانا. بىرى ئۇ تۆمۈر يولنىڭكى نېمىسى بولدى. نېمە؟ ھېلىقى دەسلەپ بۇ 57-يىلى كوممۇنا تۈگەندە كوممۇنا بولدۇق. كوممۇنا. ھازىرقى ھېساب گۇڭشې يېزا دېگەن شۇ، كوممۇنا. ئەندىكىن بايىقى دېگەن تۆمۈر يولنىڭ ۋەقەسى بولدى. ئەندىكىن ھەم قىزىللىشىش، ھەم مۇتەخەسسىسلەر بىزگە چىقاردى. باي مەكتەپ بالىلىرىنى نېمە كارخانىغا ئاجراتتى؟ ياغاچچىلىق كارخانىسى، موزىلىق كارخانىسى، تۆمۈرچىلىك كارخانىسى، باي ھەممىنى شۇ نېمە سىياسەت؟ ھەم قىزىللىشىش، ھەم مۇتەخەسسىسلىشىش. ئەندىكىن ئاشخانا بولدى. ئاشخانىدىن كېيىن كوممۇنا ئاچارچىلىق بولۇپ كەتتى. ئومۇمىي خەلق مۈلۈكچىلىك بولدى. قايتا ماما گەپنى. ئېچىل ساراش تېخى داۋام قىلىۋاتىدۇ. ئېچىل ساراش. ئۇ يېزىدا ئانچە، دېھقانلار ئېچىل ساراش، ئوڭچىل، سوڭچىل دېگەن گەپ بولمىسىمۇ، مەمۇرنىڭ ئىچىدە مەھكەم دەپ كەتتى بۇ. مەكتەپكە تەتىل قىلىپ، قىشلىق تەتىل چۈشۈرىمىز دېسە، يەنە 10 كۈن ئۇزايتىدۇ، يەنە 10 كۈن ئۇزايتىدۇ، ئاشۇنداق قىلىپ دە. ئۇزايتىپ، ئۇ ئاشۇ مەھەللىنىڭ ئىچىدىكى ئېچىل ساراش. بىزمۇ دەپ كەتتۇق، ئۇيان قويۇپ كەتتۇق ئۇ چاغدا. لەنجۇ شىنجاڭ تۆمۈر يولىدا بار يوقنى ئالماقچى، ھە، دەپ يىغلاپ، ناخشا ئېيتىپ چىقتى بالىلار، ئۇيان قويۇپ. لەنجۇ شىنجاڭ تۆمۈر يولىدا بار يوقنى ئالماقچى، ئەيسا ئۆلەپتۇ، ئاقمىزارغا كۆمەپ دەپ نۇرغۇن قوشاقلىرى بار ئۇنىڭ، ئەمدى مەن ئۇنى ئۇنتۇپ قالدىم. 58، 10 نەچچە ياش ۋاقتىمدىكى. ئاشۇنداق گەپلەرنى دەپ ئۇكام. ئەمدىكى تۆسىيەنداشنىڭ تېخى نېمىسى بار؟ تۆسىيەنداش يوق دەۋاتقان گەپلەر بار. ئىككى قەدەم ئالدىغا، بىر قەدەم ئارقىغا دەپ بىر سىياسەت چىقتى قارىسا. 13 سىياسەت دەپ نېمە چىقتى. ھېلىقى نېمە، ئۆگىنىش، ھېلىقى نېمە، شەنچۇ ئۆگىنىش دەمدۇ بىزمۇ. 13 سىياسەت دەپ چىقتى. ھەر بىرىنى دېسەم، خۇسۇسىي قارشى تۇرۇش كۈچىنى پىپەن قىلىش، يەنى خۇسۇسىي قارشى تۇرۇش كۈچىنى پىپەن قىلىش. شەخسىي قارشى تۇرۇش دېگەن گەپكە خۇسۇسىي. مۇشۇنداق ھېلىقى سۈيدۈكنى، ھەممىڭ سۈيدۈكنى يىغىپ ئوغۇت توپلايسەن دەپ بىزمۇ قىلدى. پۇجىسەن ئوغۇتنى، پۇجىسەن دەپ بىزمۇ تاغدىن ئوغۇت توپلىدى. ھەشەمەدىكا، ئاي، قىش ۋاقتىسىمۇ ئۆستەڭ چېپىشقا ماڭىۋاتقان توڭنى ئېرىتىپ، دەرەخلەرنى كۆيدۈرۈپ، مۇشۇ دېتەسەم، ئويتىپ تۈرلۈك چىقىپتۇ. ئارىسىدا گېپىنى بۆلۈۋەتتىم. ئاشۇ سىلەر ھازىر دەۋاتقان ئاشۇ ھەممە نەرسىنىڭكىدە ئاز-ئازدىنچۇ. تۆت زىيانداش يوقىتىشتا تۆت زىيانداش دېگەن نېمە؟ ئۈچ قارشى ھەرىكەتىدە ئۇ نېمە؟ ئۈچ قارشى، قايسى ئۈچ قارشى تۇرۇش؟ دېگەندەك مۇشۇ نەرسىنىڭ ھەممىسىنى قىسقىچە، قىسقىچە ئىزاھلاپ بىر ئۆتۈپ كەتكەن بولغان بولسىلا. تامام. تامام، مەن ئەمدى بەشتە، ئەمدى كوممۇنناغا كەلدۇق. 57-چاپراش بىتتى ئەمەسمۇ؟ كوممۇننا. ھازىر گۇڭشې تىل، خىتاينىڭ تىلىدا گۇڭشې. ھازىر يېزا بولاپتۇ. كوممۇننا دېگەن گەپنى قۇردۇق. كوممۇننا. ئۇ كوممۇننا قانداق بولدى دېسە، نېمە دېسەم. چاپراسىيە بولغاندىكىنلا بەزى ئادەملەر ئۇ تېخى 57-يىلى تېخى ئىختىيارىمىز ئەمدى، ھەممىمىزنىڭ شەخسىي مۈلكى بار. 58-يىلى كەلگەندىكىن ئومۇمىي خەلق مۈلۈكچىلىك بولاپلا، ئومۇمىي خەلق. بىر ئادەمنىڭ ئۆيىدە قانچە قوي، قانچە دال-دەرەخ، قانچە مو يەر، قانچە ئەلۋەسەل، ئۆي سەرەمجان، ھەممىسى بولسا، ھەممىسى ئومۇمنىڭ بولۇپ كەتتى. كۆردۈڭمۇ؟ مۇنداق بۇيرۇق چىقاردى. ھازىر ئۆزۈم شەخسىي مۈلكى بار تېخى مانا 80-يىلدىن كېيىن يول قويالدى، بىلىدىغانسىلەر. ئېنىڭ ئالدىدا مۇشۇ بىر يىل تا 60-يىلغا ئومۇمىي خەلق مۈلۈكچىلىكى. ۋە قىزىللىشىش مۇتەخەسسىس دېگەن دېگەن ئومۇمىي خەلق مۈلۈكچىلىك بولغاندىن كېيىن، ما مېنىڭ دېيەلمەي قازاننىمۇ ئېچىپ كەتتى، ئۆيدە قازاننى. ئاش ئىچىۋاتقان قازاننىمۇ ئېچىپ كېتىۋېرىدۇ. ھېلىقى دومنا، بىزمۇ مەكتەپ دومنا پەس. قازاننى يىغىۋالسا، ئۆيدىكى قازان قومۇشنى نېمە تاماق ئېتىپ يەيدۇ خەقلەر؟ ئاشخانا قىلدى ئەمەسمۇ، ئاشخانا قىلدى، تەشۋىقات ئەمدى. دېدىكى، كۈندە ئىسسىق نان يەيسىلەر، كۆردۈڭمۇ؟ كۈندە ئىسسىق نان يەيسىلەر. ھەممەيلەن تاماقنى بىر ئورۇندا يەيمىز. مۇشۇنى قوللىساڭ بولىدۇ، دەپ تەشۋىق قىلدى دەسلەپتە. كۈندە ئىسسىق نان. داشقازان مەزگىلى شۇكەندە، ئەمسە، شۇ. داشقازان دېگەن ئاشخانا دېگىنى داشقازان دېگەن شۇ. ئاشۇ ئۆيدە تاماق ئىچىشكە رۇخسەت يوق، ئاشۇ خىتاي بەلگىلەپ بەرگەن ئاشۇ. ياق. ياق، تۈتۈن چىقىپ قالسا، ئادەمنى تېپە قىلدى دەيمەن. ئۆيدە تۈتۈن، ئەمدى ئەر-خوتۇنچىلىق بىر مۇناسىۋەت بولىدۇ، ئۇكام. تۈتۈن چىقىپ قالسا، موردىنى قايلاپ تۇرۇپ، تۈتۈن ئوتلان قالايمىز ئۇ زاماندا. تۈتۈن چىقىپ قالسا، تۈتۈن چىقارسا، پالانچىنىڭ ئۆيىدىن تۈتۈن چىقتى دەپ كۆرۈۋېرىمىز تۈتۈننى ئەمدى. موردىن چىققان تۈتۈننى، ماشىنا كانىدىن چىققان. يا، ماشىنا باسمادا چۈشۈرۈپلا، ھەممىنى تارتىپ ئەچىقىپ. ئۇ يولدا، بىر تانە كۆرگىنى، ئەمدى، خوتۇنچىلىق بىر مۇناسىۋەت دېگەن بىر تەرەت، غۇسۇل تەرەت قىلىدىغان ئىشىمىز بار ئەمەس، ئۇكام. شۇنىڭغا كۈنى بەرمىدى دەيمەن. نېمە دەرد بولاپ كەتتۇق، دەرد. يا بۇ بۇ ئادەم بېشىنى بۇ سۇغا چۈشىدىغان شۇ ئىسسىق سۇمۇ ئۆيدە قاينىتىشقىمۇ بولمايدۇ. ياق، مەن دېدىمغۇ، مېنىڭ ھېكايەم جىق ئۇكام. مەن 1957-يىلى بىزنىڭ ئائىلىدە 13 نوپۇس. مەن ياشىغان مەھەللىدە 171 نوپۇس باركەن. 61-يىلغا كەلگەن ۋاقىتتا 60 نوپۇس قاپتۇ. 1961-يىلى 60 نوپۇس. قالغانلار غۇلجىغا، ئۇ يەر بۇ يەرگە ئىشچىلىق قىلىۋاتقان. قېرىللا قالدى دېھقان. دېھقان دېگەن ئۇنتۇتتى خەق. نېمە يەيمىز، نېمە تېرەيمىز دېگەن ئۇنتۇتتى خەق. ھە دەپ سىياسەت. ھە دەپ تۆمۈر يول، پولات تۆمۈر ئېرىتىش، ئېچىلىپ سايلاش، بۇ مەن بايان سانىدىم، 17 تۈرلۈك ئىجتىمائىي ھەرىكەت بىر يىلنىڭ ئىچىدە بولدى، ئۇكام، بىر يىلنىڭ ئىچىدە. ئاشۇنىڭ ھەممە تۈرلىرىنى ئالدىرىماي، ئەستە قالغانلىرىنى دەپ بەرسە، ما ئىشنى راست گەپ دېگەن ۋاقىتتا مەنمۇ بىلمەي، ئاڭلاپ باقمىغان بىر گەپلىكەنچە، بەزىلىرىنى ئاڭلاپ. ئامېرىكىدىن ئادەم كەلدى ماڭا، ئامېرىكىدىن بىر خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر ئادەم، بۇ تۆمۈر يولنىڭ گېپىنى ئاڭلىماپتۇق، گېزىتتىن كۆرمىدۇق. تۆمۈر يول پولاتنى ئېرىتىشنى بار ئەمدى. ما تۆمۈر يولنىڭ گېپىنى ئاڭلىمىدۇق دېگەن. ھازىر بار ئەمەسمۇ، ئەگەر مۇشۇ ماڭا رۇخسەت بەرسە، ئايروپىلان ئۈچۈن بەرسە، كۆرسىتىم، تۆمۈر يولنىڭ ئىزىنىسىنى كۆرسىتىم ئەمەسمۇ؟ مەن شاھىت بولام. تۆمۈر يول ھەققىدە ئازراق توختالسا، تۆمۈر يول ھەققىدە. ئەمدى تۆمۈر يول توختاتسام مەن، ما بىر باشتا كېلىپ، ئېلېكتىرىك ئاشخانا بولاپ قالدى ئەمەسمۇ؟ كوممۇنا بولدۇق. كوممۇنا بولدى، بىزنىڭ قويىمىز باردى، كالىمىز باردى، ھەممىنى ئالدى. تاقا يايلاققا چىقىمىز دەپ. ئەمدىكى يەرنى پۈتۈن ئېلىپ بولدى زادى. يا ما مېنىڭ يېرىم، ما سېنىڭ دەرەخقۇ، يوق ئۇنداق نەرسە. كۆمەر كۆيدۈرۈش ۋەزىپە قىلدى. تۆمۈر پولاتنى ئېرىتىش ئۈچۈن كۆمەر كېتىدىكەن. ئۇ كۆمەرنى ئۇ چاغدا ھېلىقى ئوتاننىڭ كۆمۈرىدە ئىشلىتىدىكەن. ئوتاننىڭ كۆمۈرى نەدە يوغان دەرەخ بولسا، دەرەخنى ئېتىۋاتقان، دەرەخنى تۈگەپ كەتتىغۇ. شۇنى يەرنى كولايدىكەنمىز. يەرنى كولىدۇق. يا بىر بىلەن ئېگىزلەپ يەرنى كولاپلا. شۇ پۈتۈن يوغان دەرەخنى پۈتۈن، پۈتۈن، پۈتۈن ئاشۇ يا ھارۋىغا سۆرەپ، يا ئادەمنى كۆتەرگۈدەپ، ئادەمنى كۆتەر قىلىپ ئەكېلدى. ئەكېلىپ ئاشۇ يەرگە شۇنداقلا ئوت قويۇۋېرىدىكەن. بىر كۈن، ئىككى كۈن كۆيىدىكەن، يوغان دەرەخلەر. كۆيگەندىن كېيىن يا سۇ سېپىدىكەنمىز، يا دەپ نەن توپىنى شۇنداق تاشلاپ گۈپپىدە كۆمىدىكەنمىز، ئۇ كۆمەر بولاپ چىقىدىكەن. كۆردۈڭمۇ؟ مەن مۇشۇنى ئۆزىمىز قىلدۇق، ئۇكام. دادام رەھمەتنىڭ دەرىخى چىققان. كىمنىڭ دەرىخى؟ قاسىم ئاكامنىڭ دەرىخى. كىمنىڭ دەرىخى؟ قاسىم. ھەر يوغان جىگدە، ھەر يوغان تېرەك، ھەر يوغان سۆگەت، ھەر يوغان ئەمدى ئاشۇ دەرەخ، مېۋىلىك دەرەخمۇ بار ئۇنىڭ ئىچىدە. ئۆرۈك، ھەر قۇچاق يەتمەيدىغان. ھەممىنى كېسىپ ئەكېلىۋەردى. يا، ما مېنىڭ نەگە بىر دېيەلمىدۇق. بىر كۈنى مەكتەپتىن چىقسام، قايسى ئۇكام؟ ئىشىكنىڭ ئالدىدا يوغان بىر قارىغاچ باركەن. بىر قارىغاچ بار، شۇنى كېسىپتۇ. شۇنى ئاشخانىغا كېتىپ، ئاشۇ ھەم ئاشخانىغا ئوتان قالىغاندىكىن، ھەم ئاشۇ يۇقىرىدىن چۈشكەن كۆمەر ۋەزىپىنى ئاشۇ يەڭساغا، ئۇلۇغچاتقا، نە-نەگە ئاپىرىمىز ئەمدى بۇ كۆمەرنى. داداممۇ شۇ ئاپىرىپتىكەن. ئاپارغان مەن ئۇنى دەپ بېرىپ، بۇ گەپ جىق. ۋاي، دەي دېسەم، ما گەپ جىق ئۇكام. ما گەپ جىق، مەن گەپنى نېمە دەپ دېيىشىمنى بىلەلمەيتتىمەن. ياق، ئاشۇ ئالدىرىمايچۇ، سىلەر شۇ كەلگەن نۇقتىدىن بىر باشتىن ئاشۇ سۆزلەۋەرسىلەر. ئاز، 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 بۇ پروگرامما ئۇزۇن پروگرامما. شۇڭلاشقا سىلىنى ھېلىقى بۈگۈنلا تۈگىتىمىز دېگەن ئىش يوق. بەشىنچى قىسىم بار، 10 قىسىم بولامدۇ، 20 قىسىم بولامدۇ، بولىدۇ بۇ. شۇڭا سىز ئالدىرىماي، شۇ ھازىر مەن بىرەيلەن ئىنكاس يېزىۋېتىمەن ئىشەگە. دەيدۇ، مەن ھازىر 30 ياش، كىچىك ۋاقتىمدا چوڭ ئانام، چوڭ داداملار دەپ بەرگەن بۇ ئىشلارنىڭ بەزىلىرىنى دەيدۇ. ئۇلار ھازىر ئەتراپتا 60-70 يىللار ياشاپتىكەن، ئاشۇ ئەتراپ ياشىغانلار ئاڭلاپتىكەن-دە، ئانچە-مۇنچە ئەمدى كېيىنكىلەر. مۇشۇ ھازىر ئاڭلىغانلار، قىزىقىۋاتقانلار بار. ئاشۇ تەپسىلىيرەك شۇ سۆزلىگەن، ئەلۋەتتە، تۆت زىيانداش يوقىتىش دېدىلەر. ئۇ تۆت زىيانداش دېگەن كىم كىمنى كۆرسىتىدۇ؟ ئاشۇ نەرسە، ئاشۇ ئالدىرىماي، ئالدىرىماي، ئەسلىدە قالغۇچە سۆزلىسىلە بولدى، جۇمۇ. رەھمەت. يا، شۇ لى شياۋچۈەن، ماۋجۇشىنىڭ ئوتتۇرىسىدا بولغان زىددىيەتنى مەن ئوبدان بىلىمەن. لىن بۇياۋنىڭ. ھېلىقى ئەلۋەتتە نېمىگە كىردىلەر؟ ھېلىقى پويىز نېمە؟ تۆمۈر يول. ھە، ئۇنى دېسەم قايسى ئۇكام. ئالا، ما كوممۇنانى دېيىۋەرسەم، ئەمدى كوممۇنا قىلىپ بولغان ياق قىلدى ئۇنى. ما كوممۇنا دېدىمۇ. بەزەن دەرىخى بار، ھەممىسىنى ئالدى ئەمەسما. ھېلىقىدەك كۆمەر كۆيدۈرۈش ئۈچۈن، پولات تۆمۈر ئېرىتىش ئۈچۈن ئوتاننىڭ كۆمۈرى كېتىدىكەن. ئۇنى ئەكەلدى. ھەم تاغدىن ئەكەلگەن كۆمەر ئۇ چاغ چانسى، ئۇ چاغ يەڭسانىڭ كۆمۈرى باركەنمىش، ئۇ باينىڭ كۆمۈرى دېگەن يوق ۋاقىتلار ئۇ چاغدا. ئەكىرمىگەن ۋاقىتلار. بىر كانسىنىڭ ئاشۇ سېۋىت ئېچىپ بەرگەن. كانسېر دەيتتۇق، ئۇرۇقچاتتا. شۇ يەردە كۆمەرخانا بارتى. ئۇ كۆمەرمۇ، ئۇ كۆمەرنى پىششىق ئالىدىكەن، خام ئالىدىكەن، تاشقىرىغا ئەچىقىپ تۆكىدىكەن، ئوت قويۇۋېرىدىكەن، پىششىق كۆمەرگە ئايلىنىدىكەن. ئۇ چاغدا شەھەردىكى خەقلەر، بەزى زەڭگى ئادەملەر پىششىق كۆمەر قالايتتى، خام كۆمەر قالىمايتتى ئۇ زاماندا. ما خام كۆمەر دېگەن يېڭى چىقتى. ئۇ چاغدا ھەر خىل پىششىق كۆمەر يېنىك بولىدىكەن، تاغا قاچىلاپ ئەكىرىپ ساتىتتۇق، ئاشۇ نېمىدىن، ئۇرۇقچاتتىن. ئاشۇ ئەكىرىپ ساتىتتى شەھەردە. شۇنى ئېلىپ شەھەرلىك خەقلەر ئۇنى قالايتتى. بەزى ئوتان قالايتتى جىقراق ئۇ زاماندا. شۇ دەۋر-دەرەخ بولغاندىن كېيىن كۆيدۈرۈپ تۈگىتىش دېدىم ئەمەسما؟ بۇلاپ تۈگىتىشنى يەپ تۈگىتىش ئۈچۈن دەۋاتىمەن ھازىر تېخى. ئۈچنى خۇلاسە قىلدىم. يەپ تۈگىتىش، بۇلاپ تۈگىتىش، كۆيدۈرۈپ تۈگىتىش. ما كۆيدۈرۈپ تۈگىتىشنى دەۋاتىمەن تېخى. ئاندا نە دەرەخ بولسا ئاشۇنداق قىلىۋېتىپ، بىزنىڭ ئىشىك ئالدىغا چىقسام، شۇ مەكتەپنى تەتىلدە چىقسام، شۇ بىر تۈپ قارىغاچ بارتى، يوغان قارىغاچتى. شۇنى ھەرە قويۇپ كېسىپ قىلىۋاتىدۇ. دادام گەپ قىلمايدۇ بىچارە. ھە، دادام مۈلۈك بار مېنىڭ دېگەنمىدە. ئۇنىڭدا توخۇلىرىمىز بارتى، ئۇ چاغدا توخۇلار دەرەخ تۇخۇمى قايسىلا. بىر بەش-10 توخۇمىز بارتى. توخۇلار داۋاملىق ئاخشام ناماز شام بولۇپ دەرەخ قارىغاچ چىقىۋاتتى. خوراز ھەممىدىن ئېگىز چىقتى. ئالپاساق بىر خورىزىم بارتى مېنىڭ، ئاشۇ چىقتى. خوراز ئاشۇ، توخۇ توڭغان قونداقنىڭ يۇقىرىسى چىقىدۇ دېگەن گەپ راست گەپكەن ئاشۇ. شۇ كۆرگەنمەن. ئاشۇ قارىغاچنىڭ شېخىنىڭ ئۈستىگە چىقتى. يوغان قارىغاچتى، شۇنى پاختا زاۋۇت ياسىغان ئۇ چاغدا بىزنىڭ يېزىدا. شۇ كوممۇنار بويىچە بىر پاختا زاۋۇت قۇرغان بىز. تۆمەندىكى ھازىرقى ياۋا كۆۋرۈكنىڭ سۈيىنىڭ بېشىنى ئېلىپ، پاختا زاۋۇت قۇرىمىز دەپ، شۇ كۆۋرۈككە ھېچ يەردىن ياغاچ تاپالماي، دادام رەھمەتلىكنىڭ ئاشۇ ئىشىكنىڭ ئالدىدىكى يوغان قارىغاچنى قۇچاق يەتمەيدۇ ئەمدى. شۇنى نو قىلىش ئۈچۈن، پاختا زاۋۇتنىڭ نېمىگە، ھېلىقى چاقپەلدىكى نو قىلىش ئۈچۈن ئەمدى شۇنداق شۇنى كېسىپ، شۇڭا بۇيرۇق بېرىپتۇ. كوممۇنارنىڭ بۇيرۇقى، كوممۇنار دېگەن ھېلىقى شەنجاڭنىڭكى ھېلىقى نېمىدەك، ۋالىيدەك بۇيرۇق بار خىللا-دە ئۇ چاغدا ئەمدى. يا مېنىڭ دېيەلمەيمىز، ما ئىشىكنىڭ ئالدىدىكى گەپنى كەسكەن. ئۇ باغنىڭ ئۆرۈكلىرىنىمۇ كېسىپ يەۋالغىنى بار، مېنىڭ دېيەلمىدۇق. ئۆيدە پالاس، چوگۇن، كەتمەن دېگەن نېمىلەر بار ئەمدى. سىلەر بالىلار يەڭساغا بارىدىكەنمىز، كىگىزدىن بىر پارچە ئەچىقسىلەر، ئەچىقىدۇ. يا پالاس بار، پالاسنى ئەچىقسىلەر، يا سىز گىلەم، گىلەم يوق، پالاس دەيمىز ما ھېلىقى يىپ توقۇغان نېمە. كېيىن بىر ئىككى ئاي چىدى قىلىپ، ئاشۇ يەردە خەقلەرگە ئىشلەپ، مانا ئەمگەك بولاپ ئاپارغان ئادەملەرگىمۇ بېرىدۇ. ئەمدى ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلىپ، شۇ كوممۇنار قىلىپ، شۇ ئۇنى كېسىپ، ئاشۇ ئەكەتتى. ئىچىم سىرىلىپ كەتتى. مەن ئەمدى توخۇلىرىم ئاشۇ قونداققا چىقىپ قوناتتى. سامانلىقتا، شاخنىڭ ئارىسىدا كاكىلايتتى. ئۇ توخۇنىمۇ، ئۇنىمۇ بىر كۈن بىر ئىنىم، مەن بىر ئادەم ئاشۇ قاسىم ئاكام توخۇنى تۇتۇپ ئەكېلىپ، ئاشخانىدا سوياي، ئاشخانىغا تاماق قىلىپ يەپتىكەن. بۇ ھېكايە جىق، ئاندىن كېيىن شۇ 58-يىلى ئەمدى دەرەخنى كۆيدۈرۈپ، ھېلىقىدە كۆمەر قىلىپ، پولات تۆمۈرگە كەيدۈردى. پۈتۈن بىزنىڭ كونا شەھەر نەرسىنىڭ يېزىلىرىنى يەڭساغا، يەڭسا قىزىل دەپ بىر يېرى باركەن. شۇ يەردە كۆمەر، ھېلىقى روزا، روزا چىقىپتىكەن. شۇ روزىنى ئېرىتىش ئۈچۈن كۆمەر، بىمىلنى ئېۋەتىپ، ئەشە ئېۋەتىپ، كۆمەرنى شۇ يەرگە ئېۋەتىپ تۇرىدۇ. شۇ يەردە يەيدىغاننى، ئىچىدىغاننى، دېيدىغان، شۇنداق نەرسە، كوممۇنارنىڭ، كوپىراتىپنىڭ دەيدۇ، كوممۇنارنىڭ. كېچە بىمىلنى ئېۋەتىپ تۇرىدۇ، شۇ يەرگە ئانامنى ھەيدەپتىكەن. 60 ياش دېگەن ۋاقىتتا ئانام رەھمەتلىك. دادام رەھمەتلىك 70 ياش دېگەن ئادەم، ئۆي، مەھەللىدە ئادەم قالمىدى-دە. مەھەللىدە دېھقانچىلىق قىلىدىغان، ئۇنچە دېھقانچىلىق يوق، ئۇنداق دېسە بولدى. تۆت-بەش ئادەم دېھقان، بىر قېرى ئادەمنى قالسا، شۇ يەر بۇ يەرنى تاتىلاپ، يا ھەيدەيدۇ، ياكى شۇنداق قىلىپ قالغان ھەممىسى ئاشۇ كېتىدۇ ئەمدى. دادامنى ئاشۇ يەرگە ئېۋەتىپتىكەن. 60 ما ئېشەككە ئىككى ئادەممۇ، ئۈچ ئادەممۇ قىلىپ، 60 دانە ئېشەكنى ئالدىغا سېلىپ تۇرۇپتۇ، ھەيدەپ مېڭىپتۇ. ئاشۇ كونا شەھەر لەڭگەر دېگەن يەردىن. يەڭسانىڭكى قىزىل دېگەن يەرگە ھەيدەپ ئاپىرىدىكەن. يولدا ماڭغۇچە بالام دەپ بەردىكى، ئۆلگەن ئېشەك دەيدۇ. ئۆلگەن ئېشەكنىڭ جىقلىقىدىن بىز شۇ ساساڭ باركى، شۇ يەرگە توغرا كەپ قالدى، شۇ يەردىن ئۆتىدىغان ئەمدى ئۇ ئېشەككە ئارتقان نەرسە كۆمەر. ھېلىقى كۆمەر، كۆيدۈرگەن كۆمەر. بەزى پالاس كىگىزى بار، يەيدىغان ئىچىدىغانمۇ بار. شۇنى ئارتىپ ئاپىرىپ بېرىدىكەن. ئۇ چاغ ھارۋا بىشىملا يوق، ماشىنا يوق ۋاقىتلار. شۇ 60 ئېشەكنى دادى شۇ كەنت بويىچە، دادى بويىچە. دادامنى ئالدىغا سەپىرىپ تۇرۇپ، ئىشتىن بىلەن ئاپىرىپ، ئەشەك. بۇ ئېشەك نەدىن كەلدى، نەدىن كەلدى، سانايدىغان ئادەمنىڭ تانى يوق. ئاي، بىر ئېشەك، بىر يەردە بىر ئېشەك ئۆلۈپ قاپتىكەن-دە، شۇنداق ئېشەك دەسسەپ ئۆتتۇق دەيدۇ. ئاي، ساسلاڭدا ئېشەك سەل جان تالىشىپ، ساڭايان بولسا تاشلاپ كېتىۋېرىدىكەن دەيدۇ. ماندا بۇلاڭچى كۆردۈڭمۇ، ما بۇلاڭچىنى؟ مەن، دادام دېدى، مەن نەچچە ئېشەكنى دەسسەپ ئۆتتۈم دېدى. ئۆتۈپ، بىر ئايدىمۇ، ئىككى ئايدىمۇ شۇنى تاپشۇرۇپ بېرىپ، شۇ قىزىل دېگەن يەر، ئەمدى ئۇ ياڭساۋلار، ئۇ كونشان ناھىيەسى خېلى بار، ئەمدى ئۇ چاغدا شۇ ماشىنا بىشىم بولمىغاندىكىن شۇ ھارۋا ئېشەك ئەمدى قاتناش قورالى. شۇ كۈمەلنى، يوتقان كۆرپە، كىگىز كېچەك، پالتا كەكە، شۇنى شۇ يەرگە تاپشۇرۇپ بېرىپ، ياناشىدا ئېشەكتىن بىر ئىككىسى ئۆلگەن ئوخشايدۇ، يا ئۆلگەن كەلگەن سۈرۈشتە قىلمىغان. يولدا كېلىۋاتسا بىر تەخەي ئېشەك. يېڭى تەخەيكىندە ئانىسى ئارقىسىدىن ئەگىشىپ تاپالماي، بىزنىڭ ئېشەكلەر قېتىۋاپتۇ. دادام دا ياندۇرۇپ ئەكەپتىكەن. شۇ ئېشەك 70-يىل، نەچچىنچى يىل كەلگۈچە دادامدىن ھېلىقى نېمە تارتىۋاپتىكەن، شۆدىجاڭ، پازىل خوجامەت دېگەن ئادەم. شۇ ئاپئاق ئېشەككەن، ئاق بوز ئېشەك. تەخەي بولغان شۇنى بېقىپ چوڭ قىلىپ، تا 70 نەچچىنچى يىلغىچە، 76-يىل كۆز ئالدىمدا قاسىم ئاكام ئەكەلگەن ئېشەكمۇ شۇ، قاسىم ئاكام ئەكەلگەن ئېشەك دەپ، شۇ كۆز ئالدىمدا بېقىپ، شۇ تەخەي ئىكەن، شۇنى چاپراسىغا ئىشلىتىپ ئۆتتى. ئاي، دادام رەھمەت، شۇ بىزنىڭ ئېشەكتىن، ئەمدى بىزنىڭ ئىككى ئېشەك بار، بىرسى ئۆلۈپتىكەن. ياڭسادىن كەلگەن. بىرسى يېتىپ كېتىپتىكەن. شۇنى ئوينىغا كېلەر دەپ ئېلىپ كەپتىكەن. ئېلىپ كەلسە تارتىۋاپتىكەن. كېيىن ئانام بىر ئىككى ئايدىن كېيىن كەلدى، ئەتىيازغا يېقىن. ئۇ كۈز ۋاقتىسى، ئەمدى كۈز ۋاقتىسى كوپىراتىپ شۇنى، كوممۇنا شۇ ئاشخانا شۇ 7-8-ئايدا بولدى. 8-ئايدا. ماۋۇ تۆمۈر پولات ئېتىش شۇ چاغدا 9-ئايدا باشلىدىمىكىن؟ ئاشۇنداق باشلاپ، ئوتان دەرەخلەرنى تۈگەتكەندىن كېيىن، ئەمدى خەقنىڭكى ئۇ ۋەزىپە ئورۇندالمىدى-دە. ئورۇندالمىغاندىن كېيىن ھەر بىر ئائىلىدىن، ھەر بىر ئائىلىدىن تۆمۈر ۋەزىپە قىلىپ ئوتۇغۇچى بارمۇ؟ ھېلىقى ئوت ئالىدىغان. كەتمەن بارمۇ؟ پالتا بارمۇ؟ كەكە بارمۇ؟ تۆمۈر ئېتىۋال نەرسىنى ھەممىنى يىغدى يەنە. يەنە ئاشۇ ھېلىقى دومنا پەش دەيمىز، بىزمۇ ياسىدۇق مەكتەپتە. شۇنىڭغا سېلىپ، روزا بىلەن بىللە ئارىلاشتۇرۇپ ئېرىتىدۇ. مەيزىدىن گۇپۇجۇڭلار چۆرىيمىز، شامال چىقىرىپ، ئانى ئېرىتىپ ئاقىدىكەن. تۆمۈر قىلىدىكەن. ئاشۇنداق قىلدى يېزا. بىزمۇ شەھەردە مەكتەپتە دومنا پەش سالدۇق. بىزنىڭ مەكتەپتە ئۈچنى ساپمىتىكەن دومنا پەشنى، يا تۆتنى ساپمىتى ئېسىمدە قېلىشتا. ھەر يىللىقلار بويىچە بىزنى سالغان. ئۇنىڭ كەلمىدۇق. ئاشۇنداق قىلىپ تۆمۈر پولات ئېرىتىش ناھايىتى يۇقىرى دولقۇنغا كۆتۈرۈلدى. 12 مىليون، مەملىكەت بويىچە 12 مىليون توننا بولدى. ئامېرىكىدىن ئېشىپ كېتىمىز، ئەنگلىيەدىن ئېشىپ كېتىمىز دەپ دەرسلىرىمىزدىمۇ ئامېرىكىنى ھېلى قاغىغا ئوخشىتىپ رەسىم سىزدى. بىزنىڭ گۇڭسەنپىڭ چوڭ سەكرەپ ئىلگىرىلەش ئۇنىڭ ئېتى. ئۇنىڭ ئېتى تۆمۈر پولات ئېرىتىش ھەم چوڭ سەكرەپ ئىلگىرىلەش. مانا ئات قويدى. يوغان بىر ئادەمنىڭ رەسىمىنى ئاۋۇ مەۋەگە ئاجا بىر ماڭداپ كېتىپ قالغان. ئۇلارنىڭ كىچىك ھېلىقى ئەنگلىيەنىڭكى، نېمىنىڭكى، ئامېرىكىنىڭ ھېلىقى قاغىنىڭ رەسىمىنى قىلىپ، شۇنىڭ ھېلىقى بايرىقىنى كىيدۈرۈپ، ئاستا بىر ئادەمنىڭ بىزنىڭ بىر ماڭىدىغان ماڭدىغىنىمىزنى ئۇ قاغىلار ئۇ ئاز ماڭدىغانلىقىنى ئاشۇنداق قىلىپ كۆرسىتىپ، رەسىم سېلىپ، ئوقۇغۇچىلىرىمىزغا شۇ كىرىپ كەتتى. ئوقۇغۇچىلىرىمىزغا، رەسىم كىتابلىرىمىزغا ھەممىسى ئاشۇنداق. گېزىتلەردە ھەممىسى تۆمۈر پولاتنىڭ گېپى. شۇ چاغدا ھەيتكادا بىزنىڭ بىر رەسىم بىلىدىغان ئەمەت دەپ بىر مۇئەللىم بارتى. شۇ ئاق ئاتنى ئاقساي ساڭا چىقىدۇ. ئاق ئاتنىڭكى ھەيكىلىنى ياسىغان قەشقەر ھەيتكا مەيدانىغا. بىر 3-4 يىل تۇردى. 5-6 يىل تۇردىغۇ دەيمەنغۇ. شۇ ئاق ئاتنىڭ تۆپىسىدە بىر تۆمۈر پولات مۇنداق تۇتۇپ تۇرغان. مۇنداق. تۆمۈر بىر نېمە، رېلىستەك بىر تۆمۈرنى. بىر پۇتى ئاتنىڭكى ئاشۇ دولىسىدا، بىر پۇتى ئارقىدا، ئاشۇنداق ئاتنىڭ ئىككى سەل گەجدە ياسىغان، گەجدە. ئارقا قىسمىدا دېيە قويۇپ قويۇپتىكەن. ئۇ ئاتنىڭ تۇرغان دېگەنىگە سائەتكە ئايلاندى. سائەتنى ئايلاپ ئالمىغا ئايلاندى، ئانارغا ئايلاندى. ئاناردىن ھازىر ئەمدى ھەيتكا مەيدان بولدى. شۇنى تازا بىلىمەن، ئۇكام. بۇ گەپنى دېسەك، بۇ تۆمۈر پولاتنىڭ زەھىرى ئاشخانا قىلدى. ئۇ ھەممىنى تارتىۋالغاندىكىن ئاچارچىلىق شۇنىڭدىن پەيدا بولماي، نېمىدىن پەيدا بولدى؟ دېھقانچىلىقنى ئۇنتۇتتى ئەمەسمۇ خەق؟ ئۇ زامان بەلەتلىك بار، تېخى بەلەتلىك نەرسە بار. ئۇ مەزگىلىمىزدە بولغاندا دېھقانچىلىقمۇ قىلماي، ھەممە ئادەم شۇ پولات تاۋلايمىز دەپ، ئاشۇ دېھقانچىلىق قىلىدىغانلار بار، ناھايىتى ئاز قالدى. ھەممە مەيدان پولات تۆمۈرى. ئاغزى پولات. ۋە مەكتەپ بالىلىرى. بىزمۇ مەكتەپتە تۆت-بەش دانە ھېلىقى نېمە سالدۇق، دومنا پەش. دومنا پەش شەكلىنى دېسەم، چۈشەندۈرسەم بولىدۇ بىر مۇنچە. ھە، خۇدايىم، ھە، خۇدايىم. ئەمدىكى مەكتەپ بالىلىرىنى ئاي، ھەم قىزىللىق، ھەم مۇتەخەسسىس دەپ مېنى بىردەم ياغاچچىلىق كارخانىسىغا ئاپاردى. بىردەم تۆمۈرچىلىككە ئاپاردى. بىردەم ئاشۇنداق قىلىپ قىز بالىنى تىككۈچىلىك، ماشىنىچىلىق، ھەم قىزىللىشىش، ھەم مۇتەخەسسىسلىشىش. ئاڭلىما. بۇ مەناسى، بىر ئادەم بىر كارخانىغا كىرسە، ياغاچچىلىق قىلالايدىغان. بىر موزىنىڭ قېشىغا بارسا، موزىلىق قىلالايدىغان. بىر ئادەم يېزىغا چىقسا، دېھقانچىلىق قىلالايدىغان. ماشىنا ھەيدىسە، شوپۇر بولالايدىغان. مۇشۇنداق ھەم قىزىللىشىش، ھەم مۇتەخەسسىس دېگەننىڭ سىياسىتىنىڭ بېشى مۇشۇ. ئۇنىڭ تەپسىلاتلىرى ناھايىتى جىق. خوش، ئۇكام. ئەمدى مانا تۆمۈر يولنى دېيىۋېتەي، ۋاقىت يېتىشەمدىيەتمەمدۇ. خوش، خوش. تۆمۈر يولنى دېسەك، تۆمۈر يول ئاشۇ ئۇلۇغچات، ھازىر ئوشتىن ئەركەشتام دەيمىز، ئۇلۇغچاتتىن تارتىپ ئەمدى مانا چېگرا بار، ئەركەشتام دەيمىز. سىمخانىمۇ دەپ قويدى، ئەركەشتاممۇ دەپ، ئۇلۇغچات، كونا ئۇلۇغچات، يېڭى ئۇلۇغچات دەپ ئاتايمىز بىز. ئىسھاق بەگ چىققان يەر كونا ئۇلۇغچات. ئىسھاقنىڭ يۇرتى ئەسلى كونا ئۇلۇغچات، مەن كۆرگەن. ئىسھاق بەگ گېنېرالنىڭ. شۇ يەردىن تارتىپ ياساپ كەلدى بۇلار. قەشقەر ۋىلايىتى بويىچە پۈتۈن ئەر-ئايال ئەمگەك، 12 ۋىلايەت ناھىيەنىڭ ئادەملىرى، يېزا، مەكتەپ بالىلىرى، مەمۇرلار، دىۋى بولسۇن، مەمۇر بولسۇن، كەنت بولسۇن، گۇڭشې بولسۇن، يا تەمىنلەش كوپىراتىپ بولسۇن، يا قانداق ئىدارە جەمئىيەت بولسۇن، ھەممىسىنىڭ ۋەزىپىسى بار. ھەممىسى ئاشۇ ھېلىقى دېدوك كولىغاندەكلا، 69-يىللىق سوۋېتقا قارشى بىر دېدوك كولىدۇق. ئاكوپ. شۇنىڭغا ئوخشاش، مەن دېدىم، بىزنىڭ مەكتەپ بىر چام بەرگەن چام قوغاننىڭ ئۇدۇلىغا. قانچە مېتىر چام بەرگەنلىكىدىن خەۋىرىم يوق، ئەمما بىزنىڭ سىنىپقا بەرگەن چامنى شۇ ئىككىيلەنگە 1 مېتىردىن بېرىپنىتىكى، 50 سانتىدىن، يەنى توپىسىنى مۇنداق ئېلىپ ئېچىققان. ئويىدىكەنمىز، بىزگە يەرگە ئوياش ۋەزىپىسى كەپتىكەن. بەزى يەرگە تۆمۈر يول كۆتۈرۈش ۋەزىپىسى كەلدى. ئەمدى شۇ تۆمۈر يولنىڭ ئىزنالىرى بار ئۇكىلار. بۇ جەنۇبىي شىنجاڭ بويىچە قەشقەرلەر نۇرغۇن ئادەم ئاشۇ ئۇلاغ، ئات، ھارۋا، ئەنە شۇ يېتىپ ئىشلەيدۇ ئەنە جىق ئادەملەر. ئىدارە جەمئىيەت، مەسىلەن، يېڭىساردىن، پوسكامدىن، يەكەندىن، قاغىلىقتىن كەلگەن ئادەملەر كەتمەيدۇ ۋە ئىشلەيدۇ. شۇ يېتىپ قوي جاڭپاڭ تىكىۋاتقان، كىگىر-كېچەك، بىر بازار، ئەمدى نېمە دەيدۇ، ئاي، پۈتۈن ئادەم شۇنداق، ئەسلى خىتاي، 57-يىلغىچە ئەركىن ياشىغان بىز. 57-يىلى ئاشخانا قىلىپلا قورساقنى يىغىۋالدى. قورساقنى يىغىۋالغاندىن كېيىن مىجىلىيالمايدۇ مەسىلەن. ئاشخانا قىلىپلا دادۈيگە ئاشخانا ئامبارغا ئاش دېگەندىكىن بۇ نورمىلىق ئۆلچەم بەرگەندىن كېيىن بېلەت چىقاردى، رەخت بېلىتى، نان بېلىتى چىقارغاندىن كېيىن قورساقنى يىغىۋالغاندىن كېيىن ھېچقانداق ئامال قىلالمىدى. بولمىسا جىق قايناپ كەتتى. خېلى بىلىدىغانلىرىمۇ بارتى. زىيا سەمتۇنى دېدى ئەمەسما؟ ما تۆمۈر يولنى، ما لەنجۇ تۈرەن ئىچكى خىتايدىن ئەكەلسەڭ، بىر ناننى تۆتەيلەن يەيمىز. ما سوۋېتتىن ئەكەلسەڭ، بىر ناننى ئىككىيلەن يەيمىز دېگەندەك ئاپىرىپ، زىيا سەمتۇنى قاۋىدى ئەمەس، ما نېمە ھېلىقى بىر يازغۇچىمىز بار، شۇنى قاۋاپ قويۇپتىكەن ئەمەسمۇ؟ شۇ ئادەم شۇنداق دەپتىكەن. ئۇ راست ئەمەسمۇ زادى؟ شۇ 58 مەن كۆرگەننى دەتتىم ئۇكام. شۇ تۆمۈر يولغا ئەمدى بىزنىڭ دادىلىرىمغۇ، بىزنىڭ ئۆينىڭ تۆپىسى بىلەن مېڭىپتىكەن. نۇرغۇن ئېسىل باغلىۋاتىدۇ، ئېسىل باغلىۋاتىدۇ. يا ئادەم تېرىسى ئۈنىدىغان يەرلەر. بۇغداي قوناق. شۇنىڭ ئەمدى كۈز ۋاقتىسى بولغاچقا، قىش ۋاقتىسىغا توغرىلاپ قىپتىكەن، تېرىغان بۇغداينى ھەممىنى بۇزۇپ، توڭ بولغان بولسا چېپىپ، بەزى يەرلەر كۆرۈك قويدى، بەزى ئۆتەڭ بار، ئېرىق بار، ۋاي، تاغ بار، بەزىسىنىڭ تېشىپ ئۆتىدىغان يەرلىرى بار، ئاشۇ يەرنى قالدۇرۇپ قويۇپ، ئاشۇنداق قىلىپ ئەكەلدى ئەمەس تۆمۈر يولنى. توپا قۇرۇلۇشى پۈتۈن پۈتكەن زادى توپا قۇرۇلۇشى. تۆمۈرنى ياسىتىپسىلا بولىدىغان ۋاقىتتا، خىتاي خرۇشچوف بىلەن ماۋزۇسىنى ئولتۇرغۇزغان. بۇ ئەسلى 23-قۇرۇلتاي بولۇپتىكى، سوۋېتنىڭ شۇ چاغدا. قۇرۇلتايغا جۇزۇڭلى بېرىپتىكەن. جۇزۇڭلى بارسا، خرۇشچوف ستالىننىڭكى كەمچىلىكىنى ئوتتۇرىغا قويدى. قۇرۇلتايدا. ستالىننىڭ قىلغان خاتالىقىنى ئاچىقلايدۇ. بۇنىڭ ئەسلى ئىككىسىنىڭ ئۆچى بارمىكەن بىلمەيمەن، بۇ خرۇشچوف بىلەن ستالىننىڭ. ئاڭلىشىمىزدا، ما كوچا خەۋەرلىرى. خرۇشچوفنىڭ بىر بالىسىنى ستالىن جازالاپتىكەن. بۇ قەلبىدە تۇرۇپ، بۇ خرۇشچوفقا ھوقۇق كەلگەندىكىنلا، بۇ ستالىننى ئاشۇ پىپەن قىلىدۇ ئەمدى. كۈرەش قىلدى ئەمدى. يا ستالىن ئۆزى يوق، 53-يىلى ئۆلۈپ كەتتى. 53، 54. ماۋۇ 58-يىل بولۇۋاتقان گېپى، 58، 60، 59-يىل بولۇۋاتقان قۇرۇلتاينىڭ گېپى. ئەشەدە ستالىننىڭ پۈتۈن كەمچىلىكىنى ئوتتۇرىغا قويۇپلا قۇرۇلتايدا. قىلغاندىكىن، ئاۋۇ ھەيكىلىنى چېقىشقا بۇيرۇيدۇ، ئاندىن كېيىن جەسىتىنى ئەچىقىپ كۆيدۈرەمدۇ، بىر قانداق قىلىدۇ، ئۇنىڭ پۈتۈن قىلغان ئەتكەنلىرىنى ھەممىسى يوققا چىقىرىدۇ. بۇ چاغدا جۇزۇڭلى شۇنىڭغا قارشى چىقىپتىكەن. مەن ستالىننى قوغداپ قالىمەن دەپ، ما جۇزۇڭلى دېگەن كاپىر، بۇ كاپىر. بىر گۈلنى ئەكەلىپ، گۈلغا ستالىننىڭ ھەيكىلى قويۇپ، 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 ئۇ يىغىننى تۈگەتمەيلا قۇرۇلتاينىڭ يېنىپ كەتتىكەن. يېنىپ كەتسە، ماۋشى كۈلەپ ئۇنىڭغا قارشى ئېلىپ، ئايروپىلان قارشى ئېلىپ، سەن ياخشى قىلدىڭ دەپ ئۇنىڭ پوتىقىنى كۆتەرمەمدۇ. مۇشۇنىڭ بىلەن بولغان زىددىيەت، خرۇشچوف بىلەن ماۋجۇشنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت بۇ. مۇشۇ بولغاندىن كېيىن تا 58، 60-يىلغىچە سوۋېتنىڭ كونسۇللۇقى بار قەشقەردە. بىزنىڭ يۈرۈش تۇرۇشىمىز، پۈتۈن زاۋۇت، كارخانىلار سوۋېتتىن كېلىۋاتقان گەپ. مەسىلەن، ئۈرۈمچى ئۆكتەبىر زاۋۇتىنىمۇ سوۋېت قۇرغان گەپ. بۇ خىتاينىڭ نەدە بىژىمى قۇرىدۇ، بالىلار، ئادەمنىڭ جېنى، ئادەمنىڭ ئىچى قان. خىتاينىڭ نەدە بىژىمى، بىلگۈدەك بىژىمىسى يوق ئەمەسمۇ دەيمىز ئۇ زامانلاردا. كەيگىنى مومىخەي. يەيدىغان يىلان پاختىسىنىڭ بىر نەدە؟ ھازىر تەرەققىي قىلىپ كەتتى. نېمە بىلەن تەرەققىي قىلدى؟ تۈركىستاننىڭ ئىقتىسادى بىلەن تەرەققىي قىلدى بۇ. بۇنى بىلمەيۋاتىمىز. ما تارىخنى سىلەر مەندىن كولاپ سوراۋاتىلا. ما بىزنىڭ دەردىمىز جىق ئەسلى. بىرى قاتتىق ئوڭۇشقا ئېرىشىش دېگەن دەل مۇشۇ ئەكەل، مۇشۇنداق، بۇ پاقىنى ئىسسىق سۇ پۇشۇرامدىكەن نېمىلەر. دەل بىزگە ئۇيغۇنلىدى شۇنى. ماڭا 80-يىل كەلگەندە خىجالەتلەندۇق، شۇ مەن ياشاۋاتىمەن. بولمىسا ئۆلۈپ بولغان ئادەممەن. خەي، ئاشۇنداق قىلىپ شۇ تۆمۈر يول ۋەقەسى ئەمدى، ئاش پوسكام دەيمىز، يېڭىكەنت دەيمىز، قاغىلىق دەيمىز، ھەممە يەردىن ئادەم كەلدى. ئادەم قاينىدى ئۇ يەردە. مەن كۆرۈپ، بىز ھەم بىزنىڭ يۇرتنىڭ، بىزنىڭ شۇ لەڭگە، مۇشۇ، ئاش شۇنداق ئۆتىدۇ ئەمەس، مىڭيولدىن تارتىپ، ئاش ئۇلۇغچات تەرەپكە، ئاش تاغنىڭ باغرىنى ئاڭلاپ كېتىدۇ ئۇ يول. تا كېلەنباغنىڭ ئالدىغا كەلگەندە توختىدى. كېلەنباغنىڭ ئالدى قەشقەر ياۋان. شۇ ئوتتۇرادىكى ئۆيلەر بار ئەمەسمۇ ھازىر ئاكام؟ شۇ چېقىپ شۇ ئۆي سالغاندۇ. بۇ ئېتىز، ئۇ زىرائەت. بۇنداق بۇلاپ تۈگىتىۋەتتى ئەمەسمۇ؟ بۇلاپ تۈگىتىش دېگىنىم بۇ. خەقنىڭ ئۆزى كۆلەك بارمۇ، كەتمەن بارمۇ، پالتا بارمۇ، ئەچىتى بۇ. يەپ تۈگىتىش دېگىنىم قورساق ئاچقاندا يەيمىز ئەمدى. ھەم خىتاي يەيدۇ. بىزگە نورماللىق بەلەت بەردى، ئۇلارغىمۇ بەلەتقۇ. يەپ تۈگىتىش دېگەن بۇ. يەپ تۈگىتىش، بۇلاپ تۈگىتىش، كۆيدۈرۈپ تۈگىتىش. مەن مۇشۇنداق خۇلاسە قىلدىم مەن. باشقا نېمە دەپ خۇلاسە قىلدىكى بىلمەيمەن، جىق گەپلىرىمىز بار. ئۆزىڭىزنىڭ خۇلاسىدە بۇ ئۈچ تۈگىتىشنى، ھە، ھە. ئەمدى ۋاقىت بارمۇ ئۇكام يەنە؟ يەنە 20 مىنۇت سۆزلىۋېلىڭ، ھە. يا ئاللا. ئەمدى شۇ ھېلىقى تۆت زىيانداش ھەققىدە، تۆت زىيانداش ھەققىدە. تۆت زىيانداش نېمە كۆرسىتىدۇ شۇ؟ تۆت زىيانداشنىڭ ئەمدى بۇنى، بۇمۇ يېزا ئىگىلىككە كەلگەن زىيان. بۇ خەلق ئىگىلىكىنى، يېزا ئىگىلىكىنى پۈتۈنلەي ۋەيران قىلىپ بولغاندىن كېيىن ئوڭۇشلۇق سىياسەتنى چىقاردى. لى شياۋچۈەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت بۇنىڭدىن چىقىدۇ. لى شياۋچۈ بىلەن ماۋجۇشنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت بۇنىڭدىن چىقىدۇ. خەق پۈتۈنلەي قىرىلىپ تۈگىگەندىن كېيىن خىتاينىڭ ئىچىدە سەنشى، سەندى دېگەن يەردە تەبىئىي ئاپەت بولاپتىكەن. بىزدىمۇ ھېلىقىدەك ئاندا ئىجتىمائىي ھەرىكەتنىڭ جىقلىقىدىن بۇ ئىشىمىز تۈگەپ كەتتى. دېھقانچىلىق مەسىلىدە. قورساق ئاچ، خەق دېدۇق، دەرەخنىڭ قوزىقىنى يېدۇق، ئۆرۈكنىڭ پوستىكىنى يېدۇق، قارىغاچنىڭ پوستىكىنى يېدۇق، يېدۇق. مەن يېدىم، مانا سۆڭەكنى يېدىم، شاكالنى يېدۇق، مەجەكنى يېدۇق، بۇ جىق گەپ. مەن يېگەن ئادەم مانا مەن. ھە. ئۇ يەيسىڭىز يېتىدىغان مەزگىللەردە مەدەك دېگەن نەرسىلەر شۇنداققۇ؟ مەدەك دېگەن بار، قوناقنىڭ، كۆممە قوناقنىڭ ئوتتۇرىسىدىن چىقىدىغان مەدەك. ئۇنىمۇ ئاسان تاپقىلى بولمايدىغان، ھەرقاچان ئۇ مەزگىلدە ئۇنى ھۆكۈمەت بېرەمدۇ يا؟ قوناق تاپقىلى بولمايدۇ، قوناق ئەمدى تېرىيمىز ئەمەسمۇ؟ تېرىغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ مەدىكىنى ئوتان قىلىپ قالايمىز. ھازىرمۇ قالايدۇ ئەمدى. تېرىغان يەردە. ھازىر بىزگە نېمە، ھېلىقى پەنەكە تاختىمۇ بىزگە چىقىرىمىز دەپ ئاڭلىدىم. دېنىنى ئۇ كالىغا يا ئاتقا بېرىمىز بىز ئەينى ۋاقىتتا. 57-يىللىرى، 58-يىلدىن بۇرۇن ئاتنىڭ يېمىكى بۇ، كۆممە قوناق دېگەن. بىزنىڭ يېمىكىمىز ئاق قوناق دەپ بىر قوناق بار، ئاق قوناق. بۇغدايلا ئاق قوناقتى. شۇ ئوتتۇرىدىن چىققان ئۇندا ماشىنا يوق، ئۇلايدۇ مۇنداق پىچاقتا، مۇنداق ئۇلاپ، مۇنداق چىقىرىپ، مۇنداق قولىمىزدا ئۇلاپ خىمان قىلىدىغان كۆممە قوناق. شۇنىڭ مەدىكى چىقسا، مەدىكىنى ئەمدى شۇ تۈگمەنگە ئاپىرىپ ئۇن تارتىپ، بىزغىمۇ ئازراق يېگەن بولغۇچۇق. بىزنىڭ مەھەللىدە قادىر ھەززاجىم دەپ بىر ئادەم يەپ، يوغان ئادەمكەن قايسىلا. شۇنى يەۋەرگەندىن كېيىن يەل بولاپ كېتىپتىكەن، يەل بولاپ قىچىشقاق بولاپ كېتىپ، ۋىرەك-ۋىرەك بولاپ كېتىپ ئۆلۈپ كەتكەن شۇ ئادەم. بالىسى باركەن كۈنەشتە. بارمىكەن؟ مەن ھەززاجى، ھەززاجى دەيتتۇق. بالىسى ئېيتتى، ھەززاجى، قادىر ھەززاجى دېدى. دادىسىنىڭ ئىسمىنى قويۇپ قويۇپتىكەن. ھەززاجى بارمىكىن، يوقمىكىن؟ بىر ۋاقىت بىر غۇلجىغا بارىدىغان بولۇپ، شۇ يوقلاپ ئۆتسەم، كىگىزچىلىك قىلىپ شۇ يېڭى باي بولاپتىكەن. كۈنەشتە، غۇلجىنىڭ كۈنەشتىكى. ھازىر بالىلىرى بارتى. يوغىناپ كەتكەندە ئۇكام. مۇشۇنداق دەرد ئادەم ئۆلۈپ كەتكەن. مېنىڭ ئائىلەمدە ئىككىيلەن ئۆلدى ئەمەس، ئۈچەيلەن. بىر ئاچام، بىر ئانام دەرد ئۆلۈپ كەتتى، ئاكام، يەنە بىر ھامماچام، ئۈچەيلەن ئاچارچىلىقتا ئۆلۈپ كەتتى. بۈگۈن بولمىغاندىكىن چاتاقكى، بۇ قورساق يامان نېمە دەپ ئۇكام. بۇ نەچچىنچى يىللىرى مۇشۇ دەۋاتقان نېمىڭىز ھازىر؟ 59، 3 يىل، 3 يىل قەبىھ بولدى ئاچارچىلىق. 61-يىلى ئەمدىكى 12 سىياسەت چىقاردى. لى شياۋچۈ بىلەن ماۋجۇسىنىڭ ئوتتۇرىغا زىددىيەت شۇ يەردىن چىقتى. بۇ كوپىراتسىيەنى تارقىتىۋەتمىدى-يۇ. ئۈچ ئۆز بىر كۆتۈرە دېگەننى يولغا قويدى لى شياۋچۈ. ئۈچ ئۆز بىر كۆتۈرە. نېمە دېگەن گەپ؟ بۇنىڭ مەناسى، ھە، خوش. پايدا ئالساڭ، زەرەر قىلساڭ، ئۆزۈڭنىڭ ھۆددە قىلدى. مەسىلەن، مەھەللىدە كالىنى جىڭلاپ بەردى. بىر كالا يا 500 كىلو، يا 300 كىلو جىڭلاپ بەردى. سەمرىتسەڭ، ما سەمرىتكەننىڭ پۇلىنى ئۆزۈڭ ئالىسەن دەپ ماندا يول يورۇق چىقاردى. يەنى يەنىمۇ پۇڭلۇق، يەنى 3 پۇڭتى، 5 پۇڭ چىقاردى، 7 پۇڭ چىقاردى. ئەسلى سەي سېلىدىغان يەر، ئېشەك يېرى، ھايۋان يېرى ماندا يەنە بۆلەپ بەردى. بۇنى لى شياۋچۈنىڭ سىياسىتى ئەمەس، لى شياۋچۈ رەئىس. ماۋجۇشى پارتىيىنىڭ باشلىقى. ما لى شياۋچۈنىڭ ھوقۇقى يوغانكەن شۇ چاغدا. بۇنى قىلغاندىكىن، ماۋجۇشى يامان ئوغرى ئىكەن. ھېلىقى شۈجۈچىڭ ماقان تۇتۇپ، لى شياۋچۈنى ئۆلتۈرۈۋەتتى ئەمەسمۇ؟ تۈرمىدە ئۆلتۈرۈۋەتتى. مەدەنىي ئىنقىلاب شۇنىڭدىن قوزغالدى ئەمەسمۇ؟ ئۇنىڭ ئالدىدا لى شياۋچۈنىڭكى خانىم ۋاڭ گومىن دېگەن بىلەن ما شاڭخەيدە بىر يەردە نېمە قىلغان؟ شەجۈ ھەرىكىتى دەپ بىر ئېنىقلاش. سوتسىيال تەلىم-تەربىيە مەناسى. ماندا بىر خىزمەتنى تېپىپ چىقىپ، بۇ بىر يىل تەجرىبە قىلىپ ئۆزىنىڭ خوتۇنى قىلغاندىكىن بۇ خىزمەتنى بىزگە يايدۇرغان. شەجۈ خىزمىتى دەپ. بىزنىڭ مەسىلەن، پۈتۈن كونشان ناھىيەسىگە قاغىلىق ناھىيەسىنىڭ كادىرلىرى كەپتىكەن. پۈتۈن كونشان قاغىلىق ناھىيەسىنىڭ. ھەر يېزىغا تۆتتىن، ئۈچتىن، بەشتىن، ھەر شۆجى ئىككىدىن، ئۈچتىن ئادەم كادىر بولاپ چۈشتى. ئېنىقلايمىز، سامان ساتتىڭ، تاغار ساتتىڭ. مۇشۇنداق قىلىپ، شۇنداق قىلىپ، 64-يىلدا گەپ ماۋۇ. بۇ گەپ جىق ئۇكام. ئالدىرىماي. سورىساڭلار دەپ بەرسەم، بولمىسا مەن ھېرىپ قالىدىكەنمەن. ئەمدى ئابەت قىلدى ھېلىقى، ما كالىنى ھېلىقى كىلولاپ ئۆتكۈزۈپ بېرىدۇ، 300 كىلو، 500 كىلو دەپ. مەسىلەن، ئۇنىڭكى ئېشىپ، مەسىلەن، 500 كىلولۇق كالا 600 كىلو قېلىپ قالسىغۇ، 100 كىلونىڭكى ھېلىقى نېمىسىنى بېرىدۇ دېدىڭىز. ئۇ كالا ئوغرىلاپ، ئۇ مەزگىلدە ئادەم يەيدىغان بىر نەرسە بولمايۋاتسا، ئۇ كالىنى نەگە نەرسە يا، پۇلنى ھېسابلاپ تۇرما. پۇلنى، يا، ئۇ چاغ نومۇر قويدى، ئىشلىسە نومۇر قويدى. سەن ئەسما كالىنى بەك، بەك نېمە قىلسا، بىر 20-30 كىلو قاتالايدۇ. بەك جىق سەمرىسە. بولمىسا، ئۇنىڭ بېرىدىغىنى تايىنلىق ئەمەسما. ياز ۋاقتى ئوت ئېلىپ بېرىدۇ، قىش ۋاقتى سەن بەرگەن يېمىنى بېرىدۇ. تەپەشلەيدۇ. ئەمما كالىنى تۇتۇپ باقساڭ، ئۇنداق باقالمىدى. ئاي، ئۆلۈپ تۈگەپ كەتسە، يا ئۆلۈۋاتقان قويلىمۇ جىق. يا شۇ يەردە نەچچە مىڭ قوي قالغان دادام، مەسىلەن، سەرمايە، يېزىپ قويۇپتىكەن دەپتەرگە. مەسىلەن، بىر تۈپ دەرەخنى بىر كوي ھېسابلاپتىكەن. دادامنىڭ شۇنداق يوغان دەرەخ قۇچاق يەتمەيدۇ. بىزنىڭ ئاشۇ 1600گە، 2000 نەچچىگە سەرمايە باركەن، مەكتەپنى پۈتتۈرۈپ چىقسام. شۇ سەرمايە پۇلىمىزنىڭ ئىچىدە بىر تۈپ يوغان دەرەخ بولۇشتا بىر كوي ھېسابلاپتىكەن. ھېسابلاپ شۇ سەرمايە قىلىپ قالدۇرۇپ قويۇپتىكەن، كوپىراتىپنىڭكى سەرمايىسى دەپ. مەن ئەقلىم كېلىپ، مەندىكى مەن ئەقلىم تاماق قەرزىمگە، ئۇنىڭ بۇنىڭغا بىز قەرز ئېلىپ قاپتۇ. كوپىراتىپ ئىشلەپ قەرز بولمايدۇ. يېگەن تامىقىمىزنىڭ قەرزى چىقىدۇ. ئۇنى بەردىم. ئەمدى ئۆيدىن ئەكەلگەن پالتا، كەكەپ، شۇ سىياسەت چىقتى، ئەمما ئىككى قەدەم ئالدىغا، بىر قەدەم ئارقىغا دېگەن سىياسەتنىڭ مەزمۇنى، گۇڭسەنپۇڭلار جىق زەرەرلەپ كەتتى، 58، 59-يىللىرى. بۇنى 12 سىياسەت دەپ بىر چىقاردى. ئۇنىڭ ماددىلىرىنى بىلمەيمەن مەن ئەمدى. چۈنكى شۇ مەكتەپتىن چىقسام، شۇ سۆزلەردىكىنى دەپ شۇ كادىرلار. ما ھۆكۈمەت ھارۋىدا توشقان ئالىدۇ، شۇنداق. گەپ بېرىدىكەن ئۇنىڭ. ما ھۆكۈمەت ھارۋىدا توشقان ئالىدۇ دەيدۇ. بىز ما خەلق ئاق قۇشقاچ مىجەزى. چىڭ تۇتسا چىچىۋېرىدۇ، بوش تۇتسا ئۇچۇۋېرىدۇ دەپ دەيتتى. قەدىم سىياسەتنى. ئاق قۇشقاچ ئوخشىتىدۇ بۇ پۇقرانى. چىڭ تۇتسا چىچىۋېرىدۇ، بوش تۇتسا ئۇچۇۋېرىدۇ دەپ ئانا گەپنى قاملاشتۇرۇپ، خەلقنى ئاشۇنداق قىلىپ، قېلىپ سولاپ، قېلىپ سولاپ، ئاشۇنداق قىلىپ ئاۋارە قىلدى. شۇ سىياسەتتە بىزگە، شۇ 10 سىياسەتتە بىز دادام بىر پالتىغا بەش بوچكا، مەن بىر قازاندىن بىر ئىككىنى، ھەم شۇ كۆيۈن، ھېلىقى كۆيۈن قازىنىمىز بار. ھېلىقى كەكە پالتىلار بار. شۇنىڭدا سەرەمجان ھېسابلاپ، بىر پالتىغا بىر كوي، كەكىگە بەش موچەن، قازانغا بىر كوي، يەنە بىر كويغا بەش موچەن، مۇنداق قىلىپ بىر 10-15 كوي پۇل بېرىپتىكەن. ئۇنى يەنە قەرزىمىز بولسا قەرزىمىز تۇتۇلىدۇ. بولمىسا، ئانداق قىلىپ، شۇ 12، ئۈچ ئۆز بىر كۆتۈرىدىگەن شۇ ۋاقىتتا يەتتى. ئەنە يەنە بىر ئالتە بەردى. ئۇمۇ بىر 3 يىلمۇ، 2 يىلمۇ داۋام قىلدى. 2 يىلمۇ داۋام قىلدى. ھەممە ئادەمنىڭ يەر ئالغانغا، يەرنى بىر ئالتە بەرگەندىكىن پۇللۇق يەرنى. ھۆكۈمەت ئىشلەيدىغان يەر باشقا. ئۇ يەرگە سەي تېرىيمىز دەپ، بۇغداي قوناق تېرىپ، يەنە قورساقنى بېقىپ، پىكەر تېرىلىۋېتىپتۇ. تېرىلىپ، خەق لىشاۋشىنىڭ تەرەپكە ئۆتۈپ، زادى جۇڭياڭدىنمۇ ئاڭلىشىمىز دېسە، 60% كادىرى، جۇڭياڭنىڭ كادىرى ماۋجۇشىدىن 40% قىلىپ، 60% لىشاۋشىغا ئۆتۈپ بولۇپتىكەن. شۇ دەپ بەرگەن بىزگە. ئۇزۇن قۇلاقلار. ئاتىسەن ماۋجۇشىدىن يۈز ئۆرۈپ، نېمىگە، لىشاۋشىغا ئۆتۈپ بولۇپتىكەن. شۇنى بىلىپ تۇرۇپ، ماۋزېدۇڭ دېگەن بۇلارچە مەدەنىيەت ئىنقىلاب شۇندىن قوزغىمامدا. بۇنىڭ تېگىنى بىلمىكىمىز تەس. بۇ سىياسەتنى بىزمۇ بىلمەيدىكەنمىز. ئەمما كۆرگىنىمنى دەۋاتىمەن. كۆرگىنىمنى دەۋاتىمەن. ئاشۇنداق قىلىپلا، ئاشۇنداق قىلىپ سىياسىي يۈرۈپلا، لىشاۋشىن ئاندا مەدەنىيەت ئىنقىلاب باشلىنىپ كەتتى. ئەمدى تۆمۈر يولنىڭ گېپىنى دېسەم، بۇ بىر ۋىلايەت دېگەن نۇرغۇن ئىدارە جەمئىيەت ئالدى. تەمىنلەش كوپىراتىپى دەيمىز، مەمۇرىي ئورۇن دەيمىز، نۇرغۇن شۇ ئىدارە جەمئىيەتنىڭ ھەممىسىگە ۋەزىپە بەردى. ھەممىسى چىقتى، ئەر-ئايال، خىزمەتنى پەقەت تاشلىۋەتتى-دە. ھەممىسىنىڭ ئىشخانىسى ئەشەدە. ئاي، بىرلا ھۆكۈم قىلىپ، پالان پىستان دەپ، دىۋىدىن پالان ۋالىي مەھكىمە دېگەن. ئۇنىڭ ماشىنىسى بار، بېرىپ تۇرۇپ تۇرىدۇ، ئاشۇ يولنى ئايلىنىپ چىقىپ تۇرىدۇ. قايسى ناھىيەنىڭ ئىشلىمىگەن بولسا، شۇ ناھىيەنىڭ كادىرلىرى مېڭىپ يۈرۈپ، ئىشلەۋاتقان دېھقان، مەمۇرىي كادىرلار، تۆۋەندىكى خىزمەتچىلەر. بىر تېشەڭ بولامدۇ، ئىككى تېشەڭ بولامدۇ، ئاتىدۇ. ئەشە ياتىپ قوپىدۇ، يەيدىغىنى بار، ئىچىدىغىنى بار. ئۇ يەيدىغان ئاشخانا بۇلاپ تۈگىدى-دە ئەمدى. يەۋەرگەندىكىن ئېتىزدىن چىققان ئاش، قوناقنى، بۇغداينى چالىپلا، سوقاپلا، شۇنى قازانغا سېلىپ يېدۇق ئەمەسمۇ ئۇكا؟ بۇ گەپلەر جىق. بۇ تۆمۈر يوللار ھازىر تۆمۈر، ئەگەر مەن دېدىمغۇ باشتا، ئەگەر ئەقلىمىزنى ئىشلىتىپ، ھازىر ئەقىل ئىنقىلابى بولاپ قالدى ھازىر. ما سوقاش، ما سوقاش دېگەن بۇ، ئۇنىڭ جان كېتىدۇ ئۇنىڭغا. بۇ بىزنىڭ 30-40 مىليون، 1 مىليارد 400 مىليون ئادەمنىڭ نېمە ئۇكام ئۇ؟ ما ئەقىل بىلەن سوقاش قىلالىساق، ما ئۇتۇپ چىقىمىز، مەن دەپ قوياي مۇشۇ يەردە. ئەقىل بىلەن، تەپەككۇر بىلەن قىلساق، ما ئىشتا ئۇتىمىز. مەسىلەن، نى داۋا قىلىدىغان ئىشلىرىمىز بار. ئاي، شىنسىيەگە داۋا قىپتىكەن، قانا ئىككى ئادەم. بىر مەن بۇنى ئەسەر شۇ ئاپتىكەن، مەسچىت يىلماز ئۈچەيلەن. ئاي، سوت تارتىپتىكەن، شىنسىيەنى. بىز نېمىشقا شۇنداق ئاڭ سەۋىيەلىك بولدۇق؟ ھازىر مەن تۆمۈر يولنىڭ گېپىنى دەپ بەردىم. ئۆلگەن ئادەم جىق. بىر تۆمۈر يولنى. ئېنىڭدىن باشقا نى، ھازىرمۇ ئىرقىي قىرغىنچىلىق بولدى. نى، يېزا دېگەندە، شەھەر دېگەن، نى ئۆي دېگەننى چاقتىسى چېقىپ، نى ئۆستەڭدى بىر پۇلغا كەلمىدى. بىر پۇلغا كەلمىدى شۇلار. بىر پۇل خەققە پايدا قىلمىدى. ئېلېكتر ئىستانسىيە ياسايمىز، ئۇ قىلمىز. مەسىلەن، توققۇزاقلار زەمىن دېگەن ھېلىقى شاۋگۈەنلەر ئۆلۈپ كەتكەن يۇرتىغا شۇ يەرگە ئىشلىگىلى باردۇق. بىر زەيلىك ئۆستەڭ چاپتۇق، ئېلېكتر ئىستانسىيە. يەرگە ئايلانسۇن شۇ مانا. ھېچنېمە يوق. نەدە قىلالمايدۇ بۇ؟ تېخنىك بولمىسا قىلالمايدۇ مانا. يا خىتايدا يوق، يا بىزدىكى يوق. بىزدىكى مانا تۈگمەن يوق. سوقا دېگەن نېمىلىرىمىز بار يەيدىغان. خىتاينىڭ نېمىسى بار؟ باكاردىمىكا ئۆستەڭ چاپتۇق. شۇ ما زىيىنىنى، ما يەرنىڭ زىيىنىنى بەر. مە كەتكەن ئەمگەكنىڭ ھەققىنى بەر. ئۆلگەن ئادەم قېنى، يېگەن ئىچكەن قېنى دەپ مىز داۋا قىلالمايمىز بىز. يا داۋا قىلمىساق نېمە بىمىل بار دەيمەن. ما دۆلەت بىلەن دۆلەتنىڭ ئوتتۇرىسىدا قىلىدىغان بولساق، بايا تۆمۈر يولنىڭ ۋەقەسىنى دېدىمغۇ. 350 كىلومېتىر كەتكەنگە بىر قەشقەر ۋىلايىتىنىڭكى 12 ناھىيەنىڭ پۈتۈن جىنايەتچىلىرىنىڭكى ھەققىنى قېنى؟ سەن بىر ئادەم، سەن بىر خورشىد بىلەن ھازىر بۇ خەقنىڭ ھەققىنى يېدىڭ، قېنى ماڭا جاۋاب قىلە دەپ نېمىشقا بىز خەلقئارا سوت دېيەلمەيمىز؟ بۇ ئەقىلگە كېلىدىغان بولۇپ تاقاپ قالىدىغان ئىشىمىز بىزنىڭ. ما مېنىڭ ئىدىيەم ماۋۇ. مېنىڭ ما ئىچىمدە قايناپ دەۋاتىمەن ما گەپنى. ئېنىڭدىن باشقا، كوپىراتسىيە دەپ نى ئادەمنى بېرىۋاتىدۇ، ھازىر نى ئادەمنى قىلىۋەتتى ئەمەسمۇ؟ ئەمدى ھازىرغۇ ھېچكىم كۈچىمىز يەتمەيدۇ دېدىغۇ. ئەمما ھېچ بولمىسا ما سىرتتىكىلەر ئەقلىمىزنى توپالايلى. ما سىرتچىلىك، ما سىرتچىلىك، ما گەپنى ئوتتۇرىدا قويۇپ، ما سىرتچىلىك. ھېچ بولمىسا ما ئوتتۇرىدىكىنى بىر دېگىنە كۆرگىنىڭنى. ما ئاڭلىغاننى دېمەيتتۇ. ئاڭلىغان تارىخنى يازىدىكەنمىز، بەزى يالغان راست. ما كۆرگىنىڭنى بىر دەپ باققىنا بە. دەپ ئوتتۇرىغا چىقىرىپ، ما شاھىت دۇنيانىڭ نى قانۇنلىرى بار. نى قانۇنلىرى بار. شۇنىڭغا سېلىپ، ئەركىن ئەكرەم دېگەندەك، ھەممىسى ئاشۇ ئەقىل ئادەم. مەن، سۇلايمان راھمەتۇللا، ئەقىل ئوقى ئالەمنى ئالۇر. ئەقىل ئوقى ئالەمنى ئالۇر. ما ئەقىل بىلەن قىلغان ئىش، ما نەتىجە چىقىدۇ. ھازىر يا سىلاھ بىلەن بىر قىلساق نەتىجە چىقمايدۇ بىزنىڭكى ھازىر. ما ئەقىل بىلەن قىلىدىغان يەرگە كەپ قالدۇق. ما كومپيۇتېر دەۋرىگە كەلدۇق، ئىنتېرنېت. ما مېنىڭ مېڭەمدىكىنى ما كومپيۇتېر قايتىلاندى ھازىر. ما بۇنى ھەم كېيىن بارغانچە ما 40-يىلغا بارغان چاغدا، 45-يىلغا بارغان دەيدۇ. ھايۋانغا كۆچۈرىدىكەن-دە. ھايۋانغا كۆچۈرۈپ، بۇ ئادەمنىڭ ئىدىيىسى ماۋۇ ئىدى دەپ داۋام قىلىدىكەن بىزنىڭ ئەۋلادتىن ئەۋلادقا. كۆردۈڭمۇ؟ ماندا تەرەققىي قىلىۋاتقان جاھاندا بىز ئەقلىمىزنى ئىشلەتمىسەك نېمە ئىش قىلىمىز ئەمدى؟ ئۇكام، بۇ گەپ جىق گەپ، بۇ تۆمۈر يولنىڭ گېپى تۈگىسە. ئاشخانىنىڭ گېپىنى تېخى دېمىدىم. ئاشخانىنىڭ گېپى، ئاچارچىلىق. خوش، دېۋەرسىلە، ئاشخانىنىڭ گېپى، ئەمدى دېسىلە. ۋاقىت ئاز قېلىپ قالدى، دېۋەرسىلە ئاز-ئازدىن. ئاشخانىنىڭ گېپىنى دېسەك، ئۇكام. دەسلەپتە ئىستىقنا يەيسىلەر، ئۇ بۇ دەپ، ئۆيدىكى بار ئاشنى 5-10 جۇڭدىن ئېلىپ چىقتۇق ئەمدى ئاشخانىغا. بىزنىڭ خىدادى ئاكام دەپ بىر ئادەمنىڭ ھويلىسىغا، پېشاۋانلىق ھويلا ئىكەن، ھارلىق ئورتا ئىكەن. ئۇ ھويلىغا يوغان داش قازان، ھازىرقى پۇل ئايتىمىز، توي تۆكۈن ئىشلىتىدىغان يوغان داش قازان بار ئەمەسمۇ؟ شۇ داش قازاننى بىزنى بېكىتتى. بېكىتىپ ئوتاننى قالاپ، ئەمدى ئاشۇ ئوتاننى دەرەخلەر ھېلىقى كۆمەك كۆيدۈرۈلگەن ئەشپا ئوتاننىڭ ئۇچىنى، ئايىغىنى يوق، چۈپرۈندىلىرىنى ئەكېلىپ قالاپ، ئاخشىمى بىز سۇيۇقئاش يېدۇق. چۈشتە بۆلكە دەپ بىر نېمە قىلدى. بۆلكىنىمۇ شۆدىدىن نان قىلالمايدىكەن. دەسلەپتە تونۇرغا يەپ ئۈلگۈرۈۋەتمىدى. نەچچە شۆ دېگەن 50-60 ئەمگەك. بىرەر نوپۇس بولغاندىن كېيىن بۇ بىر ناھىيەسىنى بىرەر نان يەيدۇ ئەمەسمۇ؟ ئۈلگۈرۈۋەتمىگەندىن كېيىن كەنت بويىچە بۆلكە نان دەپ، بۆلكە. كۆردۈڭمۇ؟ بۇ بۆلكە ناننى ھېلىقى بىر تۈنكىدىمۇ، بىر نېمىدە قىلىپ، بىر تونۇر ياساپتۇ. قانداق تونۇر، بىزمۇ مەن كۆرمىدىم، تونۇر. شۇ بۆلكىگە، بۆلكە چىققاندىكى خېمىرنى يۇغۇرۇپ، مۇنداق بولدۇرۇپ، يوغان يوغان قىلىدىكەن، ھازىرقى ناننى پۇسىدا. پۇسا، پۇسا چىقىدىغان بۆلكە، بۆلكە. ئەمدى بۆلكە دەيمىز بىزنىڭ ئوشۇ ھازىر. بۆلكە ئەكەلدى. شۇ تاغارنى چىقىپ، شۇ دېدىم، بىر ئەكەلدى ياكى ھارۋىغا بېسىپ يا ئېشەككە ئارتىپ ئەكەلدى ناننى. چۈشتە ئىشلەۋاتقان يەردە خەقلەرگە بېرىدۇ. ئاخشىمى ھېلىقى بىر تاۋاقنى سۇيۇقئاش بار. بەزى سۇيۇقئاش، بەزى چۆپ بېرىدۇ ئەمدى. بىتتە ئاران يەتكۈدەك. كۆردۈڭمۇ؟ ئاران. ئانا قورساق ئەلەك تولۇۋالغاندىن كېيىن يەلمەيدۇ. ئۆيگە كىرىپ ئەمدى بىر قوغۇننىڭ ئۇرۇقىنىمۇ يا بىر شۇنى، بىر كۆكباشنىڭ پۇشۇرى يەلمەيدۇ. يېسە تۈتۈن چىقارغان زامان ئاپىرىپ قاۋايدۇ. ھېلىقى. مانا بىر سوئال چىقتى، بۆلكە نان دېگەن قانداق نان دەيدۇ. سەۋەبتىن كېيىن مەن بۆلكە دېگەن ھوداپ. بۆلكە نان دېگەن ھونانغا ئوخشايدىغان بىر ئېسىلدىكەن. ھېلىقى مومىغا ئوخشاشمۇ؟ ھە، مومىغا ئوخشاش ئېسىلدىكەن. شۇنى ئەمدى ھېلىقى پىرىندا، ئەنە ھازىرقى تىلىمىزدا پىرىن دەيمىز، ئۇ چاغدا بىز ھېلىقى ناۋايخانا دەيمىز ئەمدى. شۇنىڭ ئىچىدە بىر تۈمكا، بىر نېمە بىلەن ئاشۇ ئوتارنى بىر يەردىن قالاپ، بىر يەردىن پىشۇرۇپ نېمە قىلدى. بىر خېمىرنى تەڭرىدە، ھېلىقى تۈنكە نېمە بار، تەڭرى بار، شۇنىڭ ئىچىگە قويۇپ قىلغاندىكىن، ئاز خېمىرنى چىققاندىكىن، پۇتىدا ئېسىلىپ، ۋىرەك، ۋىرەك بولاپ، بىر ھەرىنىڭ ھۆكۈنىگە ئوخشاش، ھەرىنىڭ، ئەينى ھەرىنىڭ ھۆكۈنىكەن. ئېسىلىپ چىقىدىكەن. شۇ ناننى جىڭلاپ بېرىدۇ ئەمدى. پالان شۆدىگە 100 كىلو، پالان شۆدىگە بىزنىڭ 17 ما، شۇ 17 ما شۆدى بار. شۇنىڭ بىر ھېلىقى پىرىنخانا بار. شۇ يەردىن بىر شۆدىگە زاپخوز بولغان ھېلىقى كوجى ھەم زاپخوز دەيدىغان بىر نېمىسى بارتى. شۇ ئېشەكنىڭ تاغارنى ئېچىشىدا ئۇ ئۇۋۇلۇپ كەتكەن ئۇنداق ئەمدى. پۈتۈن بولغانلار مۇشۇنداق، پۈتۈن بىر كىشىنىڭ يېرىمىدەك. قاچا-چۇلۇس پىسسىدا. يوق. بىر ئاغزى سائەت يوق. ئەمما ئۆزىمىزنىڭ نېنى ئەمما ھازىر كېچىدە، نېمە بولسا، بىر چىلىساق، تاۋاققا سۇ قۇيساق، بىر نانغا نېمە قىلىدۇ. ئۇ چاغ يوغان كۆرۈنگەندە يوق. رېجىمدە. شۇنىڭ ئېتى بۆلكە نان. بۇ بۆلكە نان دېگەن بۇ سوۋېتتىمۇ قويۇلاپتىكەنمىش. كۇنجىرنى يېگەن ۋاقتىدا. شۇلارنىڭ تىزىملىكى سوۋېتلار مۇناسىۋىتىدىن ئۈزۈلۈپ كەتكەن ۋاقىتلار. شۇنىڭدىن كەلگەن ئاتاق شۇ بۆلكە نان دەپ. شۇ 60-يىلدا چوقۇم ئالاقە ئۈزۈلدى، ئاڭقىشى سوۋېتنىڭكى تۈزۈملىرى بارتى. مەسىلەن، سېيالكا، ساپان دېگەنلەر ئەشەدىن كېلىپتۇ، سوۋېتتىن كېلىپتۇ. بۇ خىتاي بىلەن ھېچقانداق ئالاقىمىز يوق. يا سانائەت بىمىسى يوقتى. بولسا كۆرسەتسە قېنى مانا، مەن دەپ بېرەي، كۆرسەتسە پالان يا بىر ساپاننى ئىجاد قىلغانتىم، يا بىر سېيالكىنىڭ بىر تۆمۈرىنى دەپ باقسا قېنى. بىر تاۋار دەپ بىمىسى بارتى. بىلىمىز تاۋار. خىتاي چىنىسى دەپ بىر چىنە بار، شۇ. ئاندىن باشقا بىزنىڭ پۈتۈن سوۋېتتىن كېلىدىغان ئورۇس ئۆتەك، پالچاپ چاپان، قىران نېمە ھېلىقى، كەمچەت تۇماق، ئورۇس مىخنىدا سوۋېتتىن كېلىدۇ ئەمەسمۇ. سانائەت بۇ تەرەپتىنكە. قانداق بولۇپ بۇ خىتايغا قېلىپ قالدۇق؟ ھە، بۇ ھىيلىگەرلىكنى دېمىسە. ئەقلىمىزنى ئىشلەتمىگەنلىكلا گەپ. يامان يېرى، خەق ھوشيار تۇردى. 57-يىلغا راھەت بولغاندىن كېيىن، مەھسۇلات چىقىۋاتقاندىن كېيىن، ھەممە ئادەم ئالدىغا ماڭدى-دە. يەرنىڭ ۋاقتى يەرنى تېرىپ، قىلىپ بولغان. شۇ 58، 57 يىل، 58 يىل كوممۇنىزم قىلىپلا، قورساقنى ئېچىرىۋالدى، بەلەتلىك قىلىپلا، نان بەلەتلىك، رەخت بەلەتلىك قىلىپلا. ھەممە نەرسە بەلەتلىك، قېنى گېزەك بەلەتلىك، يىپمۇ بەلەتلىك، ھەممىسى بەلەتلىك. مەن نەچچە قېتىم ئالغان. بىزنىڭ مەكتەپ بالىلىرىغا مانا شۇ، خۇددى دوپپا تىكىدىغان يىڭنىنى، يىپنى، شۇمۇ كىنىشكىغا ئالدۇق. مەن ئالغان، ئۆستەڭگۈيدىن ئالدىم مەن. ئۆستەڭگۈيدە بىر ماگىزىن بار، شۇ يەردىن ئالدۇق. مەكتەپ بالىلىرىغا بىر كىنىشكا بېرىپتۇ. ئانىمىز دوپپا تىكىدىغان يىپنى، يىڭنە، شۇنى شۇ كىنىشكىغا يازدۇرۇپ ئالدۇق. ئاچارچىلىق ۋاقتى كەلسە، شۇ ماگىزىنغا كىرسەم، بىر ۋاقىت شۇ نېمىنىڭ خورمىسى، ئىراقنىڭ خورمىسىنى شۇ يەرگە قانداق ئالاپ ئەكەپتىكى، تەمىنلەشكە بىراق ئەكەپتىكى، شۇنىڭغا ئۆچرەت بولاپ ئەكەپتىكى خورمىغا. نامۇشا، يولغا ئۆچرەت. ۋە نېمە ساتقان دېسەك، شۇ خورمىنى سېتىپتىكەن. ئىراق. شۇ خورمىغا شۇ، قورساق ئاچ بولغاندىن كېيىن يېسەم، گۈلە، خورما، قاق دېگەن بىر ھەممىسى ئۆچرەت. ئەمدى ھېلىقى بەلەت نەرسىلەر، ئۇنىڭغا بەلەت تارقاتتى كېيىن. ۋاي. ۋاي ئۇكام. ئاشخانىنىڭ گېپى ئاشۇنداق قىلىپ، ئاشخانىنى ئاشۇنداق قىلغاندىن كېيىن، شۇ 58-يىلنىڭ ئوتتۇرىسىدىن تارتىپ 59-يىلى، 60-يىلغا بىر يېرىم، 2 يىل داۋام قىلدى، خەق ئۆلۈپ، پوك، پوك، پوك ئۆلۈۋاتقانچە غاش توختاتتى ئاشخانا. ئاشخانا توختىتىپ، ئايلىق نورما بېرىدىغان قىلدى. 59-يىلدىن باشلاپ ئايلىق نورما شۇ. ھە، 59-يىلدا، 60-يىلدىن تارتىپ بولاپتۇ. ھە، نورما، 5 جىڭ، ھېلىقى 5 جىڭ، ھېلىقى 5 جىڭ قوناق، يا ئالتە جۇڭ بۇغداي شۇ. باشقا بىر نەرسە بەرمەيدۇ. شۇنىڭغا قورساق توي. ئەمدى ئۇنى ئاز بەرگەندىن كېيىن تېخى كۈنلۈك بېرىدىغان نورما بېرىدىغانلار بار. بىر ئايلىق بېرىدىغانلار بار. ئاي، يەپ تۈگىتىپ تۇيماي دارىگە چىقىپ يېتىۋالسەن دەپ كۈنلۈك بەردى جىق ئادەمگە. زىيانداش ھەققىدە بىر تۆت زىيانداش قايسىنى شۇنى قىلدى، ئاكام. ئەمدى زىيانداشنىڭ گېپىنى دېسەك، زىيانداش 56-يىلى باشلانغان چېكەتكە ئاپىتى. نېمە زىيانداش دېگەن قايسى زىيانداش كۆرسىتىدۇ؟ بۇ زىيانداش دېگىنىمىز ئەمدى قۇشقاچ بىر، ساچقان ئىككى، پاشا چىۋىن ئۈچ. يەنە بىرسى بار، تۆت خاسىيەتتىكى، بىرسىنى ئۇنتۇپ قالدىم. قۇشقاچ قايسى؟ قۇشقاچ. ساچقان ئىككى، پاشا چىۋىن ئۈچ. ئەمدى ھەرىمۇ بار ئۇنىڭ ئىچىدە. مۇشۇ ئەمما قۇشقاچمۇ، قۇشقاچ ناھايىتى پايدىلىقتىكى كانادادىن ئەكېلىپ ئاۋۇتتىمىكىن بۇ بىزنىڭ تۈركىستانغا كۆردۈم، كانادادىن نۇرغۇن قۇشقاچ سېتىۋاپتىكەن. بۇ قۇشقاچ ھەممە ئادەم قۇشقاچ ئۆتتۈرەمدۇ چىقىپ؟ ياق، قۇشقاچ، قۇشقاچ، كۇچۇلا بېرىمىز، كۇچۇلا. بىزنىڭ ئۆزىمىزنىڭ بىر كۇچۇلىسى بار. ئۇنى سوقاپ بەرگەندىكىن ئۇنى ئۆلىدىكەن. باسما داختا، قىشنى مانداق قىلىپ باسما داختا دەيمىز. نېمە ئۈچۈن ئۆتتۈردى قۇشقاچنى ئەمدى؟ سەۋەب نېمىكەن؟ قوناقنى يەپ كەتتى دەپ. زىرائەتنى يەپ كەتتى دەپ. ما كۆردۈڭمۇ؟ ئەسلى زىرائەت چۈشكەن قۇرتنى يەيدىكەن ئۇ. بىز يەيدىغان نەرسىنى، بىز ئادەم يەيدىغان نەرسىنى قۇشقاچ يەپ كەتتى. دەرۋەقە، قۇشقاچلار قوناققا، بۇغداينىڭ بېشىغا قوناپلا يەيدىكەن. ئۇنى شۇ پىشىدىغان چاغدا يەيدىكەن. باشقا ۋاقىتتا قۇرتنى يەيدىكەن. مەسىلەن، ئۈنگەن زامان تاتىلاپ، ئۇرۇقىنى يەۋالىدىكەن. بۇغداينىڭ ئۇرۇقىنى، قوناقنىڭ، كېپەزنىڭ ئۇرۇقىنى، مەسىلەن، قوناق، قوغۇن تېرىسا، قوغۇننىڭ ئۇرۇقىنىمۇ قايسىلا، كەپكەن نەدە بولسا تاتىلاپ يەۋالىدۇ. تاتلىق بولىدىكەن قوغۇننىڭ ئۇرۇقى. تاۋۇزنى قوغۇننىڭ ئۇرۇقى تاتلىق بولىدىكەن. كۆمۈپ قويغان يەرنى تاتىلاپ يەۋالىدۇ. شۇنىڭدا قارانچۇق چىقىپ كېتىمىز ئەمدى. شەخسىي ۋاقىتتىكى. ما كوپىراتسىيە، ما كوممۇنا ۋاقتىدا ئەمدى شۇڭ يوقاتتى بۇنى. ئۇنىڭ زەرەرى شۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ قۇشقاچ تۈگەپ كەتتى. ھېلىقى ساچقاننى يوقاتقان، ساچقان ئۇ ئاش بولمىغاندىكىن ئۇمۇ يوقايدىكەن، دارى بەرگەندىكىن، ئۇنى ساچقانغا بەرگەندىكىن، ساچقاننى مۈشۈك يەيدىكەن، مۈشۈكمۇ ئۆلدى. كۆردۈڭمۇ؟ DDT دېگەن دارى. 666 نام دارى بار. 666 دەيتتى. DDV دەيتتى. ئۇ سېرىق توپىدەك، سېرىق توپىدەك، سېرىق توپىدەك بولىدىكەن. ھېلىقى بۇغداينىڭ ئۇرۇقىنى تارقىتىشتا شۇنى ئارىلاشتۇرۇپ بېرىپتۇ. بۇغداينىڭ ئۇرۇقىنى يېۋالمىسۇن دەپ، بىز خەقلەرگە. كوپىراتسىيە چاغدا، كوممۇنا چاغدا. ئانىڭ ئادەم يا قولى يا بىرىنى تېگىپ قالسا، ئادەم ئۆلىدىغان نېمە ئىكەن ئاۋۇ. قۇشقاچلار، ئۇ چاشقانلار، شۇنىڭدا ئۆلدى. ھەممە قاپ تۇتىمىز، ئۇنىڭ ھۈنىرى جىق، ۋاي ئۇكام. كاماغا قايلاپ ئولتۇرۇپ، كامادىن تۇتىمىز. باسماقتىن تۇتىمىز، سامانلىقتىن تۇتىمىز. تۈگەپ كەتتى، شۇڭلا قۇشقاچ تۈگەپ كەتتى ئەمەسمۇ؟ قۇشقاچ تۈگەپ كېتىپ، زىرائەتقا قۇرت چۈشۈپ كېتىپ، قۇرت. ئۇ ئۈندىمەي، ئۇنىڭغىمۇ كانادادىن نەچچە مىڭدىن قۇشقاچ سېتىۋاپتىكەن مانا ھۆكۈمەت. كۆردۈڭمۇ؟ مۇنداق گەپنى ئاڭلىغان. تۆت زىيانداش دېگەن شۇ. ئەمدى بىزگە ۋەزىپە قىلىپتۇ. مەسىلەن، سەن بىر ئايدا بىر قۇشقاچ يا بىر ساچقاندىن جىق ئەمدى. ۋەزىپە قىلىپتۇ بىز مەكتەپ بالىلار. مەكتەپ بالىلار ۋەزىپە قىلسا، تۇتۇپ، قۇشقاچنىڭ پۇتىنى ئەكېلىپتىكەن، پۇتىنى. قالغان گۆش تاتلىق بولىدۇ، ئۇنىڭ بېشى، نېمە، دارى بولىدىغان نېمە ئۇ. ئۇنىڭ كىچىك گۆش چىقىدىغۇ ئەمدى. ئۇنىڭ قالدىكى. باسماق قويۇپ تۇتىمىز، سامانلىق تۇتىمىز، ئۆتكەمە قويۇپ، ئىچىنى يەپ بېرىپ، دان سېپىپ، مۇنداق بىر قوناقنىڭ مۇنداق يالغاندىن بىر قوناق ئوخشاش بىر نېمىنى چېچىپ، سامانلىق ساماننى چېچىپ قىلغاندىكىن، ئۇ قورساق ئاچ بولغاندىكىن، ئۇمۇ كېلىدىكەن، ھەي. قورساق ئاچ بولسا، ئادەمغۇ كېلىدىكەن. ئۇ ھايۋانمۇ كېلىدىكەن، مۇسۇلمان، ھايۋان. ھە. ئاچ قۇشقاچ كەلگەندىكىن كۆپىنى قىلىپ ئىچىنى يەپ قالىمىز. ياكى ھېلىقى ئىشتا داردىم مەن بىر تاپانچا ساق قىلغان. تاپانچا ساق دەيمىز. سىلەر ئۇنى بىلەلمەيسىلەر. مۇنداق ئەگمە قىلىپ ياغاچنى. مەيلى بىر بالىسىنى قىلىپ، مۇنداق ئەگمە مۇنداق، بىر قوناققا، يالغان قوناق، مەن قوناقنى بېكىتىپ بىرنىڭ ئۇچىغا. ئۇنىڭغا ھېلىقى يار يېلىننى ياكى جىگدىنىڭ يېلىنىنى يېپىشتۇرۇپ قوياتتىم. قوناق كۆرۈنتتى. قوناق. ئۇ يەنمەيدۇ، قوناق يېلىن بىلەن بىر. ئۇنى بېكىتىپلا، يا توپا كۆمۈپ قويدۇق. توپا كۆمۈپ قويدۇم مەن. مەن مۇنداق ھۈنەر بار. توپا كۆمۈپ قويغاندىن كېيىن، يا كەپتەر، يا قۇشقاچ كېلىپ، توك، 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 كاپپىدە بوياندۇرۇپ چۈشۈردى. توكقا چوققان زاماندا پىرتىڭ ئېتىپ چىقسا، ئىككى قىسماق، قىسماق دەيمىز ئەمدى بۇنى. مۇنداق تۇتىدۇ. بىز كېلىپ ئەمدى تۇتىمىز ئەمدى. پۇتىنى كېسىپ ئېلىپ، مەكتەپتە كۆرسىتىمىز. گۈگۈتنى، ھەرە، چىۋىن، پاشىنى گۈگۈتنىڭ قېپىغا سولاپ، ئۇنى ئاپىرىپ كۆرسىتىمىز. ساچقاننىڭ قۇرۇقىنى كۆرسىتىمىز. قۇرۇقىنى. بىر ساچقان، ئىككى ساچقان. قالغىنىنى كۆمۈۋېتىپ، ئاشۇ كۆرسىتىپ قويىمىز. مۇشۇنداق قىلىپ ۋەزىپىنى ئۆتەيتتۇق. ھەممەيلەننىڭ قولى بىزدىن شاپالداق. شاپالدىقى يوق ئادەمگە جازا بار ئەدە. مەكتەپ بالىلىرىنى شاپالداق، چوڭ ئادەمنى شاپالداق. رېزىنكىنى يا بىر قەغەزنى، يا بىر قاتتىقراق بىر نېمىنى مۇنداق شاپالداق قىلىپ تۆشۈككە ئېچىپ. تۆشۈككە قىلدۇق. بىر چىۋىننى كۆرۈپ، پالاق قىلىپ ئۆتەرگە چىۋىنمۇ يوق بولۇپ كېتىپتۇ. پاشىمۇ يوق، مانداق ئىش بولۇپ كېتىپتۇ. قۇشقاچ، كەپتەينىمۇ يوق بولۇپ كەتتى. بىر تولدۇرالمىغان يەر كەپتەينىڭكى، كەپتەينىڭكى پۇتىنى ئاپارغانلىق بولدى. قاغىنىڭ پۇتىنى، پاختەكنىڭ پۇتىنى. ھەممىنىڭ پۇتىنى ئاپارغاندىكىن، ئۇلىمۇ ھېساب قىلىپ ئالىدىكەن. بىر پاختەكنىڭكى ئۈچ مىڭ قۇشقاچقا ھېساب قىلىپتۇ. بىر قاغىنىڭكىنى بەشكە ھېساب قىلىپتۇ. مانداق. بۇ ھۈنىرى جىق بۇنىڭ سىياسەتنىڭ دەيمەن. يا قارشىسىنى دەپ بولماپتىكەنمەن، ھېرىپ قالدىم. رەھمەت، مەمەت توختى ئاكا، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىزدا خېلى نۇرغۇن نەرسىلەرنى سۆزلەپ بەردىڭىز. بۇنىڭ بەزىلىرىنى مۇشۇ ئاپام، دادامدىن، چوڭ ئاپام، چوڭ دادامدىن ئاڭلىغان نەرسىلەر باركەن، ئاڭلىمىغان نەرسىلەرمۇ باركەن. مانا چۈشكەن ئىنكاسقا قارىغان ۋاقتىدىمۇ قىزىقىپ كۆرۈۋاتقانلار باركەن. مەسىلەن، بەزى گەپلەرنى بىزمۇ كىچىك ۋاقتىمىزدا ئاڭلاپ، چوققا ئاڭلاپ باقمىغان، مانا غەلۋە دېگەن گەپنى ئاڭلاپ نى زامان بولاپتىكەن-دە، مانا. نېمە غەلۋە؟ غەلۋە دېيىلە ئەمەس، ئۆتكەندىمۇ غەلۋە. يا، مۇتەخەسسىسلەر قىزىللىشىش دېگەن بىر سىياسەت. ئاشۇنداق بىر يېڭى گەپلەرنى ئۇنتۇپ غەلۋە دېگەن غەلۋە ئۆتكەن دەيمىز. غەلۋە ئۆتكەن دەپ بىر بار، مۇنداق بار، بىر نېمە، ئاشۇ تاس قايدىغان، ھە، ھە. شۇ يەرگە سولاپ، شۇ يەرگە يالغاندىن دان چېچىپ، شۇ يەردە تۇتىدۇ. جىق، نە جىق دەيمەن. ھەر بىرسىنى سۆزلىسەم تۈگىمەيدۇ دەيمەن. مەن تاپانچا ساق تۇتىسەن. ھېلى ياغاچنى ئېگىپ ياساپ. بىر پۇرژىن قىلىپ بېكىتىپ ئۇنىڭغا. تۆمۈر ياسىغانلىرى بار. قىشتا، مۇنداق قىشنى مانا ئۆينى قويغان قىشنى مۇنداق ئىككىسىنى بىر قىلىپ، مۇنداق ياسايتتۇق. ھازىرمۇ ياسىيالايمەن مۇنى. ھازىر ھېلىقى، ئەمدىكى، ھېلىقى غەلۋە ئۆدەك مۇنداق ياغاچنى قويۇپ، قويۇپ، ئۇزۇن بىر يىپنى باغلاپ قويساق، شۇ يەرگە چىرىدۇ. تارتقان زامان گۈپپە چۈشىدۇ. ئۇنىڭ ھۈنىرى جىق ئىكەن. سامانلىق تۇتىمىز، ئۆي تۇتىمىز، جىق ئۇنى. بولسا يوق، يوق، ئۇمۇ يوقلاپ كەتتى. ئۇمۇ يوقلاپ كەتتى. دېدىمغۇ، كانادادىن قۇشقاچ تاشلاۋاپتىكەنمىز مانا ھۆكۈمەت. ئۇنىڭ پايدىسى باركەن، قۇرت قونغان شۇ يەيدىكەن ئەمەسمۇ؟ پاشىنى پاقا يەيدىكەن، پاشىنى، چىۋىننى پاقا يەيدىكەن. ھەر نېمە يەيدىكەن. يىلاننىڭ يېمىكى ساچقان. پاشىنى بۇ چىۋىنلىرىنى بۇنى يوقىتىشكە، بۇ زىيانداشلارنى يوقىتىشكە مەقسەت نېمە ئەمدى بۇنىڭكى؟ ئاۋۇ تازىلىق دىققەت قىلدۇق، ئادەمگە بەزگەك بولاپ قالغان بۇ ياق، بەزگەك كېسىلى. ھە. بەزگەك. شۇنىڭ ئۈچۈن پاشىنى يوقاتقان گەپ. يىلاننىڭ يېمىكى ساچقان. ئۇ بەزگەكلىك قانداق كېسەل ئۇ؟ بەزگەك دېگەن مۇنداق ھېلىقى تىترەيدىغان. سېرىق، سېرىق، سېرىق كېسەل دەمدۇق، سېرىق. جىگەر كېسەل، سېرىق كېسەل دەپ قويدى. شۇڭا ئەگەر ساغىرىپ كېتىپلا، يىقىلىپ قالىدىكەن. بەزگەك دەپ قويدۇق. بەزگەك كېسىلى بولاپتۇ دەيدۇ. كېزىككە ئوخشايدۇ، كېزىك، كېزىكنى بىلەملا؟ كېزىكنى بىلمەيلا. بەدەن بىر خىل جانسىز قېلىپ قالىدىغان كېسەلمۇ؟ ھە، ھە، شۇ. قان بولمىغاندىكىن، قان بولمىغاندىكىن، يەيدىغان، قورساقنىڭ ئىچى ئاندا بولغاندىكىن، قانۇندا يېمەكتىن كېلىدۇ ئەمەسمۇ بۇ قان، ئۇكا؟ بەزگەك، بەزگەكنىڭ كېيىن تەرەققىي كېزىك ئەمدى. ئىلگىرى ۋاقىتتا كېزىك دەيتتۇق. كېيىن بەزگەك بىلەن كېزىكنىڭ پەرقى بار. جىگەر كېسىلىنىڭ پەرقى بار. ئۇنىڭ بەزگەك، بەزگەك يۇقىدىغانغا ئوخشايدۇ. نېمە؟ كېزىك ئازراق يۇقامدىكى كېزىك. كېزىك تۇبېركۇلوزنىڭ نېمىسىغۇ ئەسلى. كېزىك دېگىنىمىز ئەمما سېرىق، بەدىنى سېرىق بولاپ، مانا، جىگەرنى قايناق قىلىدىغان ئوخشايدۇ. بەزگەك كېسىلى تاشلىدىن يۇقۇپتىكەن دەپ شۇنداق گەپ تاپقان شۇ. بۇنىڭ تەرىپى جىق، بەزگەكنى مەن ئوبدان بىلىمەن. بەزگەك كېسىلى. ساغىرىپ كېتىدىكەن، بەدەنلەر توپ سېرىق، بەدەنلەر سېرىق بولاپ، ئۆزۈم سەل جان قالماي لوق يىقىلىپ قالدىكەن. ئۇ ئادەم ئۆلۈپ كېتىدىكەن زادى، بەلكى ئۇ ئادەم. ئۇنداق بولسا، بۈگۈنكى سۆھبەت پروگراممىسى 1 سائەت 10 مىنۇت بولاپتۇ، 1 سائەت توختىتىمىز دېيىشكەنتۇق. يا. بۈگۈنچە مۇشۇ بولسا، مانا 60-يىللارغىچە بىر سۆزلىدىڭىز، قالغىنىنى كېلەر قېتىمدا سۆزلەيلى، سىزمۇ چارچاپ قالماڭ. شۇ 58-يىل، 59-يىل بار تېخى. ئاشۇنىڭ تۈگىتىشى، 60-يىلنىڭكى بار. ئەمدى، مەن ئۆتۈپ كېتىپ قالدىم، ھېلىقى 60-يىل كەلگەندە لى شياۋچۈ بىلەن ماۋچۈنىڭ ئۈچ ئۆزبېرىكىنى قويغان ۋاقتى. ھە، بۇ يەنە كېلەر قېتىمدا سۆزلەيلى بۇلامدا، يەنە بىر قېتىملىق پروگراممىمىز، ماقۇلمۇ؟ ماقۇل، ئۆمۈر بەرسە ئۇكام. رازى بولسۇن. رامىزان ئەمدى خۇدايى تائالا بىر، ئەمدى دەرگاھى ئۇلىشام دەپ يۈرىمەن، ئەمدى قالغىنى بولسا ئەمدى ئاللا ئۆزى بىلىدۇ. رامىزان ئىنشائاللا. ئاڭغىچە بىر كۈچۈم يەتسە دەپ بېرەم. قالغىنىنى مەدەنىي ئىنقىلابنى سىلەر بىلىسىلەر. مەدەنىي ئىنقىلاب باشلىنىشى. شەجۈنى بىلمەيسىلەر. شەجۈنى قاراسىلەر مانداق. ھازىر مانا چۈشكەن ئىنكاسىمغا قارىساق، بەزىلەر بىلىدىغان نەرسە، بىلمەيدىغان نەرسىكەن. مەسىلەن، مەنمۇ نۇرغۇن نەرسىلەرنى ھازىر سىزنىڭكى ھېكايىڭىزنى ئاڭلاش ئارقىلىق مانداق ئىشتىن بولاپتىكەن دەپ نېمە قىلدۇق. بەزەن كىچىك ۋاقتىمىزدا ماڭا چوڭ ئاپام، چوڭ دادىلىرىم، دادام ئاپام سۆزلەپ بېرەتتى بەزى ئەھۋاللارنى. ئۇنىڭ ھەممىسىنى ئېسىمىزدىن قالمايدىكەنچۇ. بۇ سىزنىڭ سۆزلىگەن نەرسىڭىزنى سۆزلىسەم جىق، گەپ جىق دېمەي، سىز سۆزلەۋېرىڭ ھەممە نەرسىلەرنىڭكى. ھەممە ئاشۇ ئاتالغۇلارغا بەزى نەرسىلەر قىسقىچە، قىسقىچە چۈشەنچە بېرىپ سۆزلەپ مېڭىۋېرىڭ. يەنى بۇ نەرسىنىڭكى قانداق پايدىسى بولامدۇ دېسىڭىز، پايدىسى بولىدۇ. چۈنكى ئاڭلايدىغانلار بار، ئاڭلاپ خاتىرە قالدۇرىدىغانلار بار. ھە، شۇنداق. قالغانلار بار. ئۇنىڭدىن باشقا ھازىر ئەنە سۈنئىي ئەقىلگە ھەممە نەرسىگە مەنبە ئىزدەۋاتىدۇ ھازىر. ھە، شۇنداق. ئۇيغۇرلار ھەققىدە نۇرغۇن نەرسە سۆزلەنسە، ھازىر شۇ سۈنئىي ئەقىلگە بىر مەنبە بولىدىغان گەپ. مۇشۇ نەرسىڭىز كېيىنكى كۈن ئاشۇلار قوللىنىدۇ، ئىشلىتىدۇ بىر نەرسىنى، بىز بىلمەيمىز ھەممە نەرسىنىڭكى نېمىسىنىڭكىنى. دېمەك، بۇ تورغا سۆزلەپ قويۇپ قويغان بىر نەرسىنىڭكى زىيىنى يوق بۇ نەرسىنىڭچۇ، مىللىتىمىز ئۈچۈن پايدىلىق. يەنى خىتاي تاجاۋۇز ھۆكۈمىتىنىڭكى بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىق بىزنىڭ پۈتۈن نېمىمىزنى يوق قىلىۋەتتى. تارىخنى قايتىدىن يېزىپ، ھازىر ھەمدە باشقىچە قىلىمىز دەۋاتقاندا، بىز شۇ تاجاۋۇز ھاكىمىيەتكە قارشى ئۆزىمىز ئاشۇ ياشىغان، بىلگەن دەۋردىكىلەرنى سىزلا ئەمەس، يەنە باشقا نۇرغۇنلىغان ئادەملەر چىقىپ سۆزلەپ بېرىشى كېرەك. ئەمدى ھەممە ئادەمنى بۇ ئۆلۈم يېتىپ، تۇيۇقسىز ئۆلۈپ كېتىپ قېلىپ قالسا، ھەممە ئادەم شۇ بىلگەن ئۆزلىرىلا ئەكېتىدىغان گەپچۇ ئۇ نەرسىنىڭكىنى. شۇنداق. باشقا ھازىر مەن ئېلىپ كېتىدىغان بولدۇم دەپ قالماي، سىلىمۇ چىقماي سوراپ قالدى. مەن ئېلىپ كېتىدىغان بولدۇم بۇ دۇنيادىكى. يا، خوتۇن ئولتۇرۇپ بىر داستىخان تاماق يېگەن بولمىدى 2 يىلنىڭ ئىچىدە. باشقا، بىر تاغام نان تاپسا، بىر دەيدۇ. خوتۇن باشقا، خوتۇن ئولتۇرۇشتا داستىخان سېلىپ نان تالاغ ۋاقىت بولمىدى 2 يىل. نېمىشقا ئاشۇ ئەمەس ئۆزى قورساق ئايرىم، ئاشخانىدا خوتۇننىڭ ئايرىم، ئەر كىشىنىڭ ئايرىم نورمىسى بار. ھە، ھە. دادىنىڭ بەرگىنى شۇنداق، داۋاملىق بۆلەك بولاپ كېتىدۇ. يا نەچچىنى كۆردۈم مەن ئەر خوتۇن بۆلەك بولاپ تاماق يېگىنىنى. بىزنىڭ ئۆيدىن بولغان ئاچام باشقا، ئانام باشقا يەيتتى ئەمەسمۇ. مانا مۇشۇنداق نەرسىلەرنى سۆزلەپ بەرسىڭىز، بۇنى ھازىر ئاڭلىسا ئادەم ئىشەنگۈسى كەلمەيدىغان بىر نەرسە. ئادەم ئىچى قايناپ كېتىدىكەن، ئۇكام، ئادەم تۇرالمايدىكەن. قاينايدۇ، ھەممىمىزنىڭ ئىچى دەردتىن توشاپ كەتتى. سۆزلەپ بەرسىڭىز ئارقىلىق، ئىچىڭىز دەردلىرىڭىزدىن بوشايدۇ. مەن بوشايدۇ، ئۇكام. مەندەك دەردمەن ئادەملەر جىق. مەن ئۆزۈمنى قۇتقۇزاي دەپ يولغا چىققان. مەن مۇشۇنى ئەمدى مەن تۈگەپ كەتتىم دېگەن زادى. دادامغا جىق دەپ، دادام، ئوقۇمىساڭ بالام، سەن ئوقۇمىساڭ كۈن ياشىيالمايسەن دەپتۇ. ئوقۇسام يا ئۈرۈمچىدە ئوقۇيمەن، يا قەشقەر ۋىلايىتىدە ئوتتۇرا، تولۇق ئوتتۇرىنى پۈتتۈردۈم. پۈتتۈرەلمىدىم تامام. يەنە چىقتىم ئوتتۇرا تاشلىۋېتىپلا. چىدىيالماي ئاشقا. مەن دادام چىدىيالمىدىم زادى. دادام 90 كۈن قىش كۆرمىدى. قىش ۋاقتى ئۆستەڭگە ئەكېتىپ، 90 كۈن كەلمىدى. 90 كۈن، 3 ئاي. 11-ئايدا ئەكەلگەندە، 2-ئاي، 3-ئايغا قارشى كەلمىدى. توڭنى يېرىپ، ئوتاننى قالاپ، تېگىنى كورشاپ، ئۆستەڭگە كەپتىكەن، مۇش دېگەن يەردە. مەن مۇشۇنداق چىدىيالمىدىم. 70 ياش دېگەندە ئاشۇنداق قىلسا مەن قانداق چىداي بۇنىڭغا؟ مەن ئوقۇمايمەن بولدى دەپ چىقتىم. بۇ يا ئۈرۈمچىدە ئوقۇيمەن، يا بېيجىڭدا ئوقۇيمەن. يوغان كادىر بولدۇم. يا دادا، بولدى، مەن ۋاز كەچتىم ئوقۇشتىن. مەن سېنىڭ تەرىتىڭنى 1 يىل، 2 يىل بېرىۋالاي. ئېنىڭ ياغى مەن ئۆزۈم ئادەمنىڭ ئۈستىدە تۇرىمەن دەپ، ئادەمنىڭ ئۈستىدە تۇرغان. ھازىر بىر ئادەم گەپ قىلسا، ئادەم بالىسى باركەن دېسە، ھە، دەپ ئىچىم خوش بولىدۇ. ئۇ پۇل، ئىقتىساد كۆزۈمگە كۆرۈنمەيدۇ. ئاينىڭ بالىسى باركەن، نېمە باركەن دېسە، ھېلىقى ئەھمەت پىدائىي، ئەخمەت پىدائىي، ئاي، بالا ئۆلۈپتۇ، خوش بولدۇم. سېنىڭ قانچە بالاڭ بار ئۇكام؟ سوراپ ئالاي مۇشۇ يەردە. تۆت بالام بار. ھە؟ تۆت. ھە، ماشائاللا. بوش تۇرما. خۇدايىم تۇغۇلغان نىيەت بار، تۇغقان خانىم ياش بولسا، ئۇندا بىز ئادەم بىلەن قارشى تۇرمىساق، مەقسەت بولمىدى ئىشىمىز. شۇڭا ئادەم ئامىلى بىرىنچى بولاپ قالدى. ئادەم بولغان ھەممە نەرسە بولاپ كېتىدىكەن. ئادەم بولسا يەرمۇ بولىدىكەن، دۆلەتمۇ بولىدىكەن، مۇستەقىلمۇ بولىدىكەن، ھەممە نەرسە بولىدىكەن. ئادەم بولسا. مۇستەقىللىقنى ئادەم بىلەن قىلغىلى بولىدۇ. زېمىننى مۇستەقىل، بۇ ئاللانىڭ كىتابىدىن بار زادى. ھېچ ۋاقىت چارىسىز قالغان دېگەن قۇرئاننى تاپالمىدىم مەن. چارىسىز قالغان دېگەن گەپنى تاپالمىدىم. چارە بولدى دەيدۇ. چارىنى بىز بولىمىز ئەمدى. بىزنى ياراتتى ئەمەسمۇ ئاللا؟ چارە بار، ئېلىمىزدە بار. چارە بار، بىز بىلەلمەيۋاتىمىز. ھامان بۇ بىر نېمە، ئۇسرى يۇسرا ئەمەسمۇ؟ بىر يامانلىقنىڭ ئارقىسىدىن بىر ياخشىلىق بار. بۇ يامانلىق قىلدى، بۇ ياخشىلىق كېلدى بىزگە. كېلىدۇ، ئاسانلىقچە كەلمەيدۇ، ئەقلىمىز بىلەن كېلىدۇ ئەمدى. بۇ خىتايدىن بىر-بىرلەپ ياساپ ئالىمىز. مەن بايا دېدىمغۇ، ما تۆمۈر يولنىڭ ۋەقەسى باركۇ. بۇ ماۋجۈ ھەيكىلى نېمە ئىش قىلدى بۇ؟ قىلدى، قىلىپ، قىلىپ ئالىمىز، خۇدايىم بۇيرۇغان بولسا. مەن ئالمىسام بالىلىرىم ئالىدۇ. ئەۋلادىم جىق، 50گە ئەۋلادىم بار ئەۋلادىم. مەن شۇ گەپنى دەپ بولدۇم، ئىنشائاللا. ھازىر گېپىمىز يوق. ھازىر بىز ئاز سانلىق. ھازىر ئاز سانلىق. ئويلاپ بېقىڭ، ئاز سانلىق. ئەمما ئەقلىمىز بىلەن ئىش قىلساق، يەنە چىقىدۇ بىزگە. يەنە پۇرسەت بار. رەھمەت. رەھمەت. بۈگۈنكى سۆھبەتنى مۇشۇ يەردە توختىتايلى. ئېكران قېرىنداشلار، ھايات شاھىتلىرىمىز نەزەر ناملىق پروگرامما بەشىنچى سانى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. مەخمۇت توختى ئامان ئاكام بۇ يىل 84 ياشقا كىردىڭىز، شۇنداققۇ؟ شۇنداق، شۇنداق. 84 ياشقا كىردى. بۇ ئاكىمىزنىڭكى مانا تۇتۇۋېلىش قابىلىيىتىمۇ ناھايىتى ياخشىكەن. ئاشۇ بۇرۇنقى نەرسە ھازىرغىچە ئاشۇ ۋاقىت ئېسىدە ساقلىغۇلۇقكەن. سۆزلەپ بەرسۇن، بىلمىگەن نەرسىلەرنى بىلىپ قالايلى. يا سورىسۇن. مەن سورىسام، مەن ئېسىمگە كېلىدىكەن. سورىسا ئېسىمگە كېلىدۇ. سورىسام، سورىيالىساق، ئۇ نەرسىلەرنى بىز باشتىن كەچۈرمىگەن بولغاندىكىن، سىز سۆزلەپ بەرسىڭىز مۇشۇنداق ئوخشايدۇ، بىز ئۇنىڭ باشقا سورىغان نېمىمىز يوق. بەزى ۋاقىتلاردا ئەمدى ئا دېگەن نېمىدۇ، ما دېگەن نېمىدۇ دەپ سوراپ قالىدىكەنمىز-دە. شۇڭلاشقا سىز ھەر قېتىم مۇنداق نۇقتىلاردا توختىلىمەن دەپ، شۇ نۇقتىلارنى ئاساس ئاڭلىغانلار بار، ئانىسى يا دادىسى يا باشقا تارىخنى ئوقۇغانلار، كىتابنى ئوقۇغان بار. بىز كىتاب ئوقۇشنى ئادەتتە نېمىگە ئوقۇغانلار دېسەم، ما مانداق دېسەم، مەن ئۇنىڭ قايتا كۆرگىنىمگە جاۋاب بەرسەم بولدى. بۇنىڭدا مەزمۇنلۇق بولدى، ھەم كىشىمۇ قانائەت بولدى. ئۇ تارىخنى ئوقۇدۇم، پالان دەپ دېگەندىن كېتىدۇ، ئۇچۇپ كېتىدۇ ھاۋادا. ھە، بۇ يەردە بىرەيلەن تازا قىزىقىپ كۆرۈۋېتىپتۇ، ئىنكاسىمۇ جىق يېزىپ كەتتى. چوڭ دادىمىزغا كۆپ رەھمەت، چوڭ دادىمىزنىڭ ئەسلەش قابىلىيىتى بەك يۇقىرىكەن دەپ. يەنە بۇ ئاڭلىغۇچىلاردىن قىزىقىپ ئاڭلاۋاتقانلار باركەن پروگراممىنى. ھەم سىز نۇرمۇنلىرىمىزغا دادا دېمەتتىك توغرا ھەمدە چەت ئەلدە ئۇيغۇرلارنىڭ ئىچىدە يېشى ئەڭ چوڭلىرىدىن بىرسىدە ساناقلىق ئادەملىرىمىزنىڭكى بىرسى. ئاز قالدى، بىزگە ئاز قالدى. شۇڭا سىزگە ئوخشاش نۇرغۇنلىغان ئادەملىرىمىز بار، مىسال، ياشتا چوڭ، ئاشۇ ئۆزىنىڭ ھاياتىدا باشتىن كەچۈرگەن شۇ دەۋرنى سۆزلەپ بەرسە، 10 ئادەم سۆزلىسە، 10 ئادەم 10 خىل نەرسىنى سۆزلەيدىغان گەپ، بىر-بىرسىدىن كەم قالغان نەرسە تولۇقلايدىغان گەپ. سۆزلەپ قويايلىك. يا بولمىسا يېزىپ كىتاب شەكلىدە قىلىپ كىتاب قالدۇرۇپ قويساق تېخى ياخشى. بولمىغاندا سۆزلەپ بولسىمۇ تورغا چىقىرىپ قويايلىك. ئاڭلايدىغانلار ئاڭلايدۇ. خىتاي ھۆكۈمىتى تاجاۋۇز قىلىپ ھەممە نەرسە يوق قىلىۋەتكەندە بىز بولسىمۇ ھەمدە ئاشۇ نەرسىنى قايتا سۆزلەش ئارقىلىق بىر بارلىققا كەلتۈرەيلىك بۇ نەرسىلەرنى. خۇلاسە، بۈگۈنكى سۆھبىتىمىز قالغاندا كېلەر قېتىملىق سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشەمىز. ھەممەڭلارگە ئاللاغا ئامانەت. يەكشەنبە كۈنى كەچتە، يەنى ئامستېردام ۋاقتى كەچ سائەت 10دا ئارسلان ھىدايەت بىلەن قەشقەر ۋاقتىدا نېمە گەپ دەپ، ھازىر بولاۋاتقان ۋەتەن ئىچىدىكى ئىشلار توغرىسىدا توختىلىمىز. بۈگۈن مۇشۇ قەشقەر ۋاقتى ناملىق تور بەتتە ئارسلان ھىدايەت ئىككى مۇھىم بىر ماقالىنى ئېلان قىلدى. ئىككى نەرسىلەرنىڭكىنى. بۇ ھېلىقى نېمە ماۋۇ؟ تەھلىل. يا، ئۇ ئىككى مۇھىم بىر نېمە بار. نېمە دەۋېتەي ھازىر ئېسىمدە بار چاغدا. مەملىكەتتىكى ئىشمۇ؟ يا، ئوشۇ نېمىدىكى، يەنى ئۇيغۇر چايخانىسىدا، ئۇيغۇر چايخانا سۆھبەتلىرىنىڭكى كېلەركى سانىدا قەشقەر ۋاقتىدا نېمە گەپ دەپچۇ، يەنى چەكلەنگەن ناخشىلار، يەنى ۋەتەن چەكلىتىپتە بىز كىچىكىمىز ئاڭلىغان ناخشىلار. ئەسەبىيلىك 15 ئالامىتى ھەققىدە، يەنى مۇشۇ ھەققىدە ئېلان قىلدى. ئۆزىنىڭكى قۇرغان يېڭى نېمە سەھىپىسىدە. مۇشۇ ھەققىدە توختىلىمىز، شۇڭلاشقا قالغان نېمىمىز قالسا كېلەر ئالدىمىزدىكى يەكشەنبە كۈنى كەچ سائەت 10دا كۆرۈشەيلى. ھەممەڭلارگە ئاللا ئامانەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. جانابى ئاللا تېنىڭىز سالامەت، ئۇزۇن قىلسۇن. ئىچىڭىزدىكى بار سىز باشتىن كەچۈرگەن، بىلىدىغان نەرسىڭ ھەممىنى بىر سۆزلەپ، مىللەتكە بىر شۇ تولۇق بىر دەۋېتىشكىچە جېنىڭىز ئۇزۇن قىلسۇن. رەھمەت. ئاڭلىغۇچى ناخشىنىڭ جىق، مەن ئۇنى دېمىدىم تېخى، ئۇنى دەيمىز. دەيمىز. ئۆمرۈم بولسا دەيمىز ئۇكام. رەھمەت. ئاڭلىغۇچىلىرىمغا كۆپ رەھمەت. ماڭا دۇئا قىلىپ، نېمە قىلغانلىقىمنى، تەشەككۈر ئېيتقانلىقىمنى مەن تەشەككۈر ئېتىيورۇم. رەھمەت. رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت ئۇكام. ئاللا رازى بولسۇن. سالامەت قىلسۇن. مەمنۇن. خوش. ئاللاغا ئامانەت.